ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز يۇرتداشلار، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. مەن مەغپىرەت كامال، ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ ئاكادېمىيە سۆھبەتلىرى پروگراممىسىغا خوش كەلدىڭلار. بۈگۈنكى تېمىمىز تۈركىيەدىكى ئۇيغۇر مەدەنىيەت تەتقىقاتى ھەققىدە بولىدۇ. بۈگۈنكى مېھمىنىم ئەگە ئۇنىۋېرسىتېتى ئاراشتۇرمىلار ئىنستىتۇتىنىڭ ئوقۇتقۇچىسى پروفېسسور ئالىمجان ئىنايەت مۇئەللىم. مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق. رەھمەت. بۈگۈن تۈركىيەدىكى ئۇيغۇرشۇناسلىق تەتقىقاتلىرى ھەققىدە سۆزلەيمىز. لېكىن بۇنىڭدىن بۇرۇن ئەمدى تۈركولوگىيە دېگەن بۇ ئاتالغۇنىمۇ بىراز ئېچىپ قويسام دەپ ئويلايمەن. چۈنكى ئۇيغۇر مەدەنىيەت تەتقىقاتىنىڭ ئاساسى تۈركولوگىيە ساھەسىدىكى تەتقىقاتلارنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ، شۇنداققۇ؟ شۇنداق. ئەمدى بۇ تۈركولوگىيە دېگەن بۇ ئىلىم بەزىلەرگە نىسبەتەن فرانسىيەدە 18-يۈزيىلدا مەيدانغا كەلگەن، بەزىلەر گېرمانىيەدە 16-يۈزيىلدا مەيدانغا كەلگەن دەيدىكەن. مەيلى قانداقلا بولمىسۇن، ئەمدى مەنچە قەشقەرلى مەھمۇد قەشقەرى بىزنىڭكى تۈركولوگىيەگە ئاساس سالغان ئۇستازىمىز دەپ قارايمەن. ئۆزىنىڭكى ئەسىرى بىلەن 10-، 11-ئەسىردە، 1000 يىللار بۇرۇن تۈركىي تىللىرىنى گۇرۇپپىلارغا ئايرىپ، ئۇلارنىڭكى ھەر بىر سۆزىنى مىسال قىلىپ كۆرسىتىپ، ھەم ئېتىمولوگىيە، ھەم سېلىشتۇرما تىلشۇناسلىق ئوخشاش نۇرغۇن ساھەلەردە تۇنجى قويغان. سىزمۇ شۇنداق دەپ قارامسىز، مۇئەللىم؟ ئالدى بىلەن بىزنى كۆرۈۋاتقان كۆرۈرمەنلەرگە ئالىي ئېھتىرامىمنى بىلدۈرىمەن. ئەزىز قېرىنداشلارنىڭ مۇشۇ ۋاقتى خەيرلىك بولغاي. بۇ تۈركولوگىيە مەسىلىسى ناھايىتى مۇھىم بىر مەسىلە. بولۇپمۇ، ئەلۋەتتە، 19-يۈزيىلدا، 19-ئەسىردە شۇ غەربتە ئوتتۇرىغا چىققان ۋە بىر بىلىم شەكلىدە شەكىللەنگەن بىر بىلىم ساھەسى. سىز دېگەندەك، بۇ ئەگەر قەشقەرلى مەھمۇدنى ئەگەر ئۆلچەم قىلىدىغان بولساق، بۇ ئىلىم، بىلىمدىكى تارىخىنى ئاشۇ 11-ئەسىرگە تاياندۇرغىلى بولىدۇ، ئېلىپ بارغىلى بولىدۇ. ھەقىقەتەن بۈگۈنكى تۈركولوگىيە ساھەسىدە تۈركولوگلار شۇ مەھمۇد قەشقىرىنى مۇشۇ تۈركولوگىيەنىڭكى بوۋىسى يا ئاتىسى دەپ قارايدۇ. شۇڭا بۇ تۈركولوگىيە ساھەسىنىڭكى تارىخىنى ئاشۇ 11-ئەسىرگە قەدەر ئېلىپ بارغىلى بولسىمۇ، لېكىن ماۋۇ ھەقىقىي، ماۋۇ پۈتۈن ئىلىم ساھەسىنىڭكى ئىلمىي تېرمىنولوگىيە دېگەندەك، بۇنىڭ كاتېگورىيىسى، نېمىسى، دائىرىسى ۋە تەتقىقات تېمىسى دېگەندەك مەسىلىلەر بىلەن مودېرن مەنىدىكى تۈركولوگىيە ئىلمى مۇشۇ 19-يۈزيىل ئەسىردە شەكىللەنگەن دەپ قارىساق بولىدۇ. ئەمدى تۈركىيەدىكى تۈركولوگىيە تەتقىقاتلىرى ئاساسلىق ھېلىقى باشتا ئەمدى فرانسىيەدە، گېرمانىيەدە باشلاپ، بۇ تۈركولوگىيەنىڭكى ئاساس سېلىنغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن تۈركىيەدىمۇ باشلىنىپ تا ئوسمانلىدىن باشلاپ. لېكىن ئەمدى قارايدىغان بولساق، ئاساسلىقى ئەمدى ئۇيغۇرلارنىڭكى ياشىغان يېرىدە، شەرقىي تۈركىستاندا تېپىلغان نۇرغۇن ماتېرىياللار مۇشۇ تۈركولوگىيەنىڭ ئاساسى بولغان دەپ قارىلىدۇ. ئەمدى شۇڭا بۈگۈن ئەمدى قۇلىقىمىز سىزدە بولىدۇ. ئۇيغۇرشۇناسلىق تەتقىقاتلىرى نېمىلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ؟ تۈركىيەدە قانداق تەتقىقاتلار ئېلىپ بېرىلدى؟ سۆز سىزدە، مۇئەللىم. ئەمدى بۇ تۈركولوگىيە دېگەن ئاتالغۇ شۇ كەڭ مەنىدە ھەم تار مەنىدە ئىشلىتىلىدىغان بىر تېرمىن. شۇ كەڭ مەنىدە ئىشلىتىلگەن ۋاقىتتا تۈركولوگىيە شۇ تۈركلەر بىلەن مۇناسىۋەتلىك پۈتۈن ساھەلەرنى ئۆز ئىچىگە ئالدى ئەمدى. ھەم شۇ تىل، تارىخ، ئەدەبىيات، سوتسىيولوگىيە، ئىقتىساد، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ دىن دېگەندەك پۈتۈن ساھەلەرنى ئۆز ئىچىگە ئالىدىغان بىر بىلىم ساھەسى. ئەگەر تار مەنىدە ئېلىپ ئېيتقاندا، ھازىر مۇشۇ تۈركولوگىيە دېگەن ۋاقتىدا شۇ تىلشۇناسلىق ساھەسى كۆزدە تۇتۇلۇۋاتىدۇ. ئۇيغۇر ساھەسىدىمۇ شۇنداق، ئۇيغۇر ساھەسىدىمۇ شۇنداق. ئۇيغۇرشۇناسلىق دېگەن ۋاقىتتا ئاساسەن مۇشۇ تىلشۇناسلىق كۆزدە تۇتۇلۇۋاتىدۇ. ئەمەلىيەتتە ئۇيغۇرشۇناسلىق دېگەن ساھەمۇ مۇشۇ ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەتلىك پۈتۈن ساھەلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئۇيغۇرلارنىڭكى تارىخىنى، تىلىنى، ئەدەبىياتىنى، فولكلورىنى، ئىقتىسادىنى، دىنىي ئىنانچلارىنى ۋە مۇشۇنىڭغا ئوخشاش نۇرغۇن مۇشۇ ئۇيغۇرلارنى، شۇ ئۇيغۇر مەدەنىيىتى بىلەن مۇناسىۋەتلىك پۈتۈن ساھەلەرنى ئۆز ئىچىگە ئالىدىغان بىر تېرمىن. شۇندى شۇنىڭ ئۈچۈن بەزى ۋەتەندە، بىزنىڭ ۋەتەندە بەزى تۈركولوگلار بۇ ئۇيغۇرشۇناسلىق تېرمىنى ئۇيغۇرولوگىيە دەپمۇ ئاتىغان. ئۇيغۇرولوگىيە دېگەن ئىلىمنىڭكى مۇشۇ ساھەسىگە قارىسىڭىز، پۈتۈن ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەتلىك پۈتۈن ساھەلەرنى ئۆز ئىچىگە ئالىدىغانلىقىنى كۆرەلەيسىز. لېكىن ما خەلقئارالىق لىتېراتۇرىدا ئۇيغۇرشۇناسلىق ئۇيغۇرىستىك دەپمۇ ئاتىلىدۇ. بەزەن بۇنى ئۇيغۇرشۇناسلىق تەتقىقاتى دەپمۇ دەيدىغانلار بار. لېكىن ئۇيغۇرشۇناسلىق مۇشۇ ئومۇمىي تۈركولوگىيە ساھەسىنىڭ بىر تارمىقى شەكلىدە كۆرۈلۈشى لازىم. شۇڭا شۇ ئۇيغۇرولوگىيە دېگەن تېرمىننى تۈركولوگىيە بىلەن، تۈركولوگىيە دېگەن تېرم بىلەن شۇ ئوخشاش ئىشلەتسەك، مەنچە مۇۋاپىق بولمايدۇ. بۇنى ئۇيغۇرشۇناسلىق ياكى ئۇيغۇرىستىك دېگەن باشقا تېرمىنلەر بىلەن بۇنى ئىشلىتىش لازىم. ئۇيغۇرشۇناسلىق تۈركولوگىيەنىڭكى مۇھىم بىر تارمىقى. شىمدى ئۇيغۇرشۇناسلىق تەتقىقاتى شۇ تۈركىيەدىن باشلىغان دەپ قارىساق بولىدۇ ئەسلىدە. شۇنداق دەپ بۇنى قانداق ئىزاھلايمىز دېگەن ۋاقىتتا، بۇ ئۇيغۇرولوگىيە، يەنى ئۇيغۇرشۇناسلىق تەتقىقاتى 19-ئەسىرنىڭ ئاخىرىدا ما چەت ئەللىك غەربلىك ئالىملار مۇشۇ بىزنىڭ ۋەتەنگە بېرىپ ئېلىپ بارغان بەزى ئىلمىي نېمىلىرى بار، ئىلمىي تەكشۈرۈشلىرى بار. شۇ تەكشۈرۈشلەر جەريانىدا تاپقان نۇرغۇن تارىخىي يادىكارلىقلار بار، يېزىقلار بار، ھۆججەتلەر بار. شۇ ئاساستا شەكىللەنگەن بىر ئىلىم. لېكىن شۇنداق بولسىمۇ، ھازىر ئۇيغۇرشۇناسلىق ئىلمىنىڭ ئەڭ مۇھىم ئەسەرلىرى بولغان مۇشۇ دىۋانى لۇغەتى تۈرك، يەنى تۈركىي تىللار دىۋانى، قۇتادغۇ بىلىك، ئەتەبىياتۇل ھەققايىق، ئوغۇزنامە دېگەندەك ئەسەرلەر ئەسلىدە مۇشۇ تۈركىيەدە تېپىلىپ، نەشر قىلىنىپ، مۇشۇ تۈركىيەدىن تارقالغان. شۇڭا ئۇيغۇرشۇناسلىق تەتقىقاتىنىڭكى مۇشۇ باشلانغۇچ نېمىسىنى، تەتقىق نۇقتىسىنى مۇشۇ تۈركىيەدىن باشلانغان دەپ قارىساقمۇ بولىدۇ. تۈركىيەدە، تۈركىيەدە قايسى يىللاردا باشلانغان بۇ تەتقىقاتلار؟ قايتىدىن ئاڭلىيالمىدىم. بۇ تۈركىيەدە مۇشۇ ئۇيغۇرشۇناسلىق تەتقىقاتى قايسى يىللاردا باشلىغان؟ سىز دېگەنگە ئوخشاش شۇ دىۋانى لۇغەتى تۈركنىڭكى تېپىلىشى، قۇتادغۇ بىلىك ھەقىقەتەن تۈركىيەدە بىرىنچى بولۇپ نەشر قىلىنغان. مۇشۇلار قايسى يىللارغا توغرا كېلىدۇ؟ ئەمدى غەربتىكى تۈركولوگىيە تەتقىقاتلىرىدىن بەكمۇ ھېلىقى كېچىكىپ باشلىغانمۇ ياكى شۇنىڭ بىلەن بىللە پاراللېل باشلانغانمۇ بۇ تەتقىقات؟ تۈركىيەدىكى تەتقىقاتلار غەربتىكى تەتقىقاتلاردىن كېيىن باشلىغان، لېكىن ئۇيغۇرشۇناسلىق ما تۈركىيەدىكى تەتقىقاتتىن خېلى كېيىن باشلىغان. مەسىلەن، ئەڭ ئاددىي مىسال، مۇشۇ 1917-يىلى تۈركىيەدە مۇشۇ تۈركىي تىللار دىۋانى بايقالغان. بۇ كىلىسلى رىفات ئەپەندى تەرىپىدىن بۇ نەشرگە تەييارلانغان. ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، بۇ 1939- ۋە 1941-يىللىرىدا بېسىم ئاتالاي مۇشۇ تۈركىي تىللار دىۋانىنى نەشر قىلدۇرغان. ئۇ تۈركىي تىللار دىۋانى نەشر قىلىنغاندىن كېيىن، بۇ ئاستا-ئاستا پۈتۈن ئوتتۇرا ئاسىيادىكى باشقا مىللەتلەرگىمۇ تارقالغان. بىزدە، سىزمۇ ئۆزىڭىزمۇ بىلىسىز، ئۇيغۇرلاردا تۈركىي تىللار دىۋانى 1980-يىللاردا ئانجاق نەشر قىلىندى. ئەگەر 1920 ۋە 1980-يىللارنى ئەگەر ھېسابلىسىڭىز، 60 يىل كېيىن بېسىلغان بىزدە. شۇڭا بۇ تۈركىيەدە ئۇيغۇرشۇناس تەتقىقاتنىڭكى تۈركىيەدىكى باشلىنىش تارىخىنى ئاشۇ 1910، 20لەرگە ئاپ بارغىلى بولىدۇ. مەسىلەن، بۇ دىۋانى لۇغەتى تۈرك، يەنى تۈركىي تىللار دىۋانى 1917-يىلى، يەنى شۇ ۋاقىتتا بايقىلىپ، نەشرگە تەييارلانغان. ئۇنىڭدىن كېيىن مانا شۇ قۇتادغۇ بىلىكمۇ يەنە مۇشۇ تۈركىيەدە بايقىلىپ، 1947-يىلى نەشر قىلىنغان. بۇلارنى كىتابنىڭكى بىرىنچى نەشرىنى كۆرسەتكىلىمۇ بولىدۇ. ماۋۇ شۇ ھىبەتۇل ھەققايىق، بۇ نەجىپ ئاسىم تەرىپىدىن نەشر قىلىنغان بىر كىتاب. بۇ ئادەم 1906-يىلى بۇ ئاتەبەت ھەققايىق دېگەن كىتابنى، ناملىق ئەسەرنى بايقاپ، مۇشۇنىڭ ئۈستىدە تەتقىقات ئېلىپ بارغان ۋە 1918-يىلى مۇشۇ ئاتەبەت ھەققايىقنى نەشر قىلدۇرغان ئىكەن. كېيىن بۇ بىزدە 80-يىللار كەلگەن ۋاقىتتا بىزدە ئۇنى نەشر قىلىندى، ئۇيغۇرچە نەشر قىلىندى. بۇ ئارىدا باشقا تۈرك خەلقلىرى ئارىسىدىمۇ بۇ تارقالدى، بىلىندى. ئۇنىڭدىن كېيىن بۇ قۇتادغۇ بىلىكمۇ ئىنتايىن مۇھىم بىر نەرسە. بۇ 1947-يىلى رەشىت رەھمەتى ئارات مۇشۇ قۇتادغۇ بىلىكنىمۇ شۇ تۈركچىگە ھىرات نۇسخىسى، پەرغانە نۇسخىسى، مىسىر نۇسخىسى ئاساسىدا قايتىدىن رەتلەپ ئىشلەپ، نەشر تەييارلاپ، 1947-يىلى تۈركىيەدە بۇنى نەشر قىلدۇرغان ئىكەن. قۇتادغۇ بىلىكنىڭكى نەشر قىلىنىش تارىخىمۇ يەنە بىزنىڭكىدىن خېلى كۆپ، خېلى ئۇزۇن. بىزدىكى قۇتادغۇ بىلىك 1980-يىللاردىن كېيىن نەشر قىلىندى. يەنە نەدىن قارىسىڭىز، ئارىدا بىر 60 يىللىق بىر نېمە بار، پەرق بار. بۇ ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، ئوغۇز قاغان، بىزدە ئۇيغۇرلاردا ئوغۇزنامە دەپ بىلىنىدۇ. ئوغۇز قاغان داستانى. ئوغۇز قاغان داستانىمۇ 1936-يىلى مۇشۇ رەشىت رەھمەت ئارات تەرىپىدىن تۈركىيەدە نەشر قىلىنغان. ئەسلىدە بۇ گېرمانىيەدە 1932-يىلى نەشر قىلىنغاندىكەن، كېيىن بۇ 36-يىلى تۈركىيەدە تۈركچە تەرجىمە قىلىنىپ نەشر قىلىنغان. شۇڭا كېيىن بۇ ئوغۇزنامە كېيىن بىزگىمۇ كەلدى ۋە تۇرسۇن ئايۇپ ۋە گېڭ شىمىن قاتارلىق تۈركولوگلار بۇ داستاننى ئۇيغۇرچە تەرجىمە قىلىپ باستۇردى. شۇڭا ئۇيغۇرشۇناسنىڭكى مۇشۇ باشلانغۇچ نېمىسى، نۇقتىسىنى مۇشۇ تۈركىيە ۋە 1910، 20 يىللارغا ئېلىپ بارغىلى بولىدۇ. مۇشۇ ئەسەرلەر ئوتتۇرىغا چىققاندىن كېيىن ھەم تۈركىيەدە، ھەم باشقا دۇنيانىڭ باشقا جايلىرىدىمۇ مۇشۇ ئۇيغۇرشۇناسلىق بىلەن مۇناسىۋەتلىك تەتقىقاتلار ناھايىتى كەڭ يېيىلغان ئەمدى، كەڭ قانات يېيىپ كەتكەن. ئەگەر ھازىرغىچە بولغان ئېلىپ بېرىلغان تەتقىقاتلارنىڭكى ھازىرغىچە بولغان كاتالوگىنى قارايدىغان بولسىڭىز، بۇ كاتالوگلارنىڭ ئۆزىمۇ بىر كىتاب شەكلىدە بىر شەكىل ئالغان ئەمدى. ناھايىتى كەڭ، ناھايىتى كەڭ بىر كۈللىيات، بىر كاتالوگ شەكىللەنگەن. بۇ، مەسىلەن، ماۋۇ ئوغۇز قاغان داستانى، بۇ 1936-يىلى مۇشۇ نېمىدە نەشر قىلىنغان ئىكەن، ئەنقەرەدە. يەنە بىرسى، ماۋۇ قۇتادغۇ بىلىك مانا. بۇ 1947-يىلى نەشر قىلىنغان قۇتادغۇ بىلىك. كېيىن بۇ باشقا تۈرك خەلقلىرى ئارىسىغىمۇ مۇشۇ يەردىن ماڭغان، تارقالغان. مەسىلەن، بىر ھېلىقى دىۋان لۇغەت تۈركنى، مەسىلەن، تۈركىي تىللار دىۋانىنى 1960-يىللاردا مۇشۇ بېسىم ئاتالاينىڭكى نەشرىياتىغا ئاساسەن، مۇشۇ ئۆزبېكىستاندا مۇتالىپ ئوق دېگەن ئادەم مۇشۇ ئۆزبەكچە نەشر قىلغان ئىكەن. يەنى ئۈچ توم شەكلىدە ئۆزبەكچە نەشر قىلغان. ئۇ يەنى ئۆزبەكلەردىكى بەزى تەتقىقاتلار بىزدىن بۇرۇن، يەنى 60-يىل، 1960-يىللاردا تۈركىي تىللار دىۋانى ئۆزبېكىستاندا نەشر قىلىنغان. بىزدە 80-يىللار. شۇڭا ئۆزبەكلەرگە قارىغاندا بىزنىڭ ئۇيغۇرشۇناسلىق تەتقىقاتى، يەنى بەزى ئەسەرلەر ئۈستىدىكى تەتقىقات 20-30 يىل كېيىن باشلىغان. ماۋۇ ئەمدى زەكى ۋەلىدى تۇغاننىڭ ئوغۇز قاغان داستانى. بۇ، ئۆزىڭىزمۇ بىلىسىز، ئوغۇز قاغان داستانىنىڭ ئىككى مۇھىم ۋارىيانتى بار. بىرى ئۇيغۇرچە ۋارىيانتى، يەنى بۇ پارىستا مىللىي كۇتۇپخانىدا ساقلىنىۋاتقان بىر ئۇيغۇرچە نۇسخىسى بار. بۇ ئەڭ مۇھىم نۇسخىلار. يەنە بىرسى ماۋۇ رەشىدەتتىن فازلۇللاھنىڭ جامىئۇت تەۋارىخ دېگەن ئەسىرىدىكى ئوغۇز قاغان داستانى. ئۇ پارسچە بىر نۇسخا. بۇنى زەكى ۋەلىدى تۇغان بۇنى فارسچىدىن تۈركچە تەرجىمە قىلىپ، مۇشۇ باستۇرغان ئىكەن. 72-يىلى بېسىلغان ۋە بۇنىڭكى ئىلىك شەكلى سىز كۆرگەندەك ئوغۇز داستانى شەكلىدە نەشر قىلىنغان. بىزدە بۇ داستان ئوغۇزنامە دەپ بىلىنىدۇ ئەمدى. بۇ داستان مۇشۇ تۈركلەرنىڭكى، تۈرك ئەدەبىياتىدا، تۈرك خەلق ئەدەبىياتىدا ئەڭ مۇھىم ئەسەرلەرنىڭ بىرى. ھازىرغىچە بۇ ئەسەر ئۈستىدە تىل نۇقتىسىدىن، تارىخ نۇقتىسىدىن، ئەدەبىيات نۇقتىسىدىن ئېلىپ بېرىلغان نۇرغۇن تەتقىقاتلار بار. بۇ تەتقىقاتلار تېخى ھازىرغىچە داۋام قىلىۋاتىدۇ. ئەلۋەتتە، بۇنىڭ ئۈستىدە تېخى ھەل قىلىنمىغان نۇرغۇن مەسىلىلەر بار ئوغۇزخان داستانى ئۈستىدە. بۇ تەتقىقاتلار تېخىمۇ چوڭقۇرلاپ ھازىر داۋام قىلىۋاتىدۇ. يەنە بىرسى، بۇ يەردە ھازىر تۈركىي تىللار دىۋانى، قۇتادغۇ بىلىك، ئەدەبىيات ھەقايىق، ئوغۇزنامىنى تىلغا ئېلىپ ئۆتتۇق. ئۇنىڭدىن كېيىن قارىسىڭىز، يەنە ئۇيغۇر ساھەسى بىلەن مۇناسىۋەتلىك مايترى سىمىت دېگەن بىر ئەسەر بار. بۇ قەدىمكى ئۇيغۇر تىلى دەۋرىگە ئائىت بىر ئەسەر. بۇ ئەسەرمۇ 1960-يىللاردا مۇشۇ شىناسى تېكىن تەرىپىدىن مۇشۇ تۈركىيەدە نەشر قىلىنغان ئىكەن. بۇمۇ ئىنتايىن مۇھىم بىر ئەسەر. بىزدە بۇ مايترى سىمىتمۇ كېيىنكى يىللاردا نەشر قىلىندى. شۇڭا ئۇنىڭدىن كېيىنكى ۋاقىتلاردا يەنە بۇ ئالتۇن يارۇق دېگەن كىتاب نەشر قىلىندى. بۇ ئەسەرمۇ شۇ مۇھىم، يەنى ئۇيغۇر ئەدەبىياتىدا، ئۇيغۇرشۇناس تەتقىقاتىدا ئىنتايىن مۇھىم مەنبە خاراكتېرلىك مۇھىم ئەسەرلەر بۇلار. بۇلار بولماي تۇرۇپ، بۇ ئۇيغۇر تەتقىقاتىنى ئېلىپ بېرىش ئىمكانىمىز يوق. يەنى بۇلار شۇ ناھايىتى قەدىمدە، بەزىلىرى شۇ 8-، 9-يۈزيىللار، 10-يۈزيىللارغا ئائىت ئەسەرلەر بۇلار. قەدىمكى ئۇيغۇر تىلى دەۋرىگە ئائىت ئەسەرلەر ۋە بۇ ئەسەرلەر ناھايىتى ساغلام بىر شەكىلدە قولىمىزغا يېتىپ كەلگەن ۋە ئۇيغۇرشۇناسلىق تەتقىقاتى بولسۇن، تۈركولوگىيە تەتقىقاتى بولسۇن، مۇشۇ ئەسەرلەرنى ئاساس قىلىپ تۇرۇپ تەتقىقات ئېلىپ بېرىلىۋاتىدۇ. ئەگەر بۇ ئەسەرلەر بولمىغان بولسا، مەسىلەن، تۈركىي تىللار دىۋانى بولمىغان بولسا، قۇتادغۇ بىلىك بولمىغان بولسا، ئەدەبىيات ھەقايىق، ئالتۇن يارۇق، مايترى سىمىت بولمىغان بولسا، بىز 9-، 10-يىللار، 10-ئەسىرلەردىكى ئۇيغۇر تىلىنى، ئەدەبىياتىنى يورۇتۇپ بېرەلمەيتتۇق. شۇڭا بۇ ئەسەرلەر ئىنتايىن مۇھىم. بۇ ئەسەرلەرنىڭكى مۇشۇ بايقىلىش يېرى ۋە نەشر قىلىنىش يېرى مۇشۇ تۈركىيە. شۇڭا تۈركىيە بۇ ئۇيغۇرشۇناسلىق تەتقىقاتى نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقاندا ئىنتايىن مۇھىم ئورۇنغا ئىگە. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ سوۋېتلار بىرلىكى زامانىدا، دەۋرىدە تۈركىيە بىلەن ئوتتۇرا ئاسىيا رايونى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر ئۈزۈلۈپ قالغانلىقى ئۈچۈن، تۈركىيە بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر ئۈزۈلۈپ قالغانلىقى ئۈچۈن ئۇزۇن بىر مەزگىل مۇشۇ تۈركولوگىيە ساھەسىدە كۆپ نەرسە ئوتتۇرىغا چىقمىغان. كېيىن ماۋۇ سوۋېتلار بىرلىكى تارقىلىپ كەتكەندىن كېيىن، ئوتتۇرا ئاسىيادا نۇرغۇن تۈرك جۇمھۇرىيەتلىرى مۇستەقىللىققا ئېرىشتى. مۇستەقىللىققا ئېرىشكەندىن كېيىن، مۇشۇ تۈركىيە بىلەن ئوتتۇرا ئاسىيا ئوتتۇرىسىدا مۇشۇ چېگرىلار ئېچىلىپ، مۇشۇ مەدەنىيەت تەتقىقاتى جەھەتتە ناھايىتى چوڭ ئىلگىرىلەشلەر بولدى. بولۇپمۇ 1980-يىلنىڭ ئاخىرىدىن ئېتىبارەن مۇشۇ تۈركىيەدە مۇشۇ ئوتتۇرا ئاسىيا بىلەن مۇناسىۋەت تەتقىقاتلار ناھايىتى چوڭقۇرلاشتى. ھازىر ھەم تۈركىيەدە، ھەم ئوتتۇرا ئاسىيادا مۇشۇ مەيلى تۈركولوگىيە تەتقىقاتى بولسۇن ۋە باشقا تۈركولوگىيەنىڭكى مۇشۇ قازاق، قىرغىز يا ئۇيغۇر، ئۆزبەك دېگەندەك تارماقلىرى بولسۇن، بۇ ساھەلەردە ناھايىتى چوڭ ئىلگىرىلەش بار، تەتقىقاتلار ناھايىتى چوڭقۇرلاشتى. مەسىلەن، ئەڭ ئاددىي بىر مىسال، 1990-يىللاردىن كېيىن تۈركىيەدە بىر تۈرك دۇنياسى داستان پروژېكتى ئەمەلىيلەشتۈرۈلدى. ھازىرغىچە 100دىن كۆپ توم مۇشۇ ئوتتۇرا ئاسىيا رايونىدا تېپىلغان داستانلار تۈركىيە تۈركچىسىگە تەرجىمە قىلىنىپ، شۇ تۈرك تىل قۇرۇمى تەرىپىدىن نەشر قىلىندى. بۇلارنىڭ ئىچىدىمۇ ئۇيغۇر داستانلىرىمۇ بار. ئۇيغۇر داستانلىرىدىن ئۈچ توم نەشر قىلىندى. ۋە شۇنىڭغا ئوخشاش پروژېكتلەر، تەتقىقات تېمىلىرى ھازىرمۇ ناھايىتى كەڭ داۋاملىشىۋاتىدۇ. ئۆتكەندە، يېقىندا تۈركىيەدە شۇ ئانادولۇ ساھەسى بويىچە چۆچەكلەر پروژېكتى ئېلىپ بېرىلدى، ئەمەلىيلەشتى. ناھايىتى چوڭ بىر، يەنى مۇشۇ ئانادولۇ ساھەسىدىكى چۆچەكلەرنى توپلاپ، ناھايىتى چوڭ بىر كىتاب نەشر قىلىنىش ئالدىدا تۇرۇۋاتىدۇ. يېقىندا پۈتۈن تۈرك دۇنياسىنى ئۆز ئىچىگە ئالغان تۈرك دۇنياسى چۆچەكلەر پروژېكتى دېگەن بىر چوڭ بىر پروژېكت باشلىماقچى. بۇنىڭدىمۇ ئۇيغۇرلارنىڭكى ئەدەبىياتى بىلەن مۇناسىۋەتلىك تەتقىقاتلار بۇ يەردىمۇ ئورۇن ئالىدۇ، ئىنشاللا. يەنى نۇرغۇن جەھەتلەردە بۇ تەتقىقاتلارنى كۆرگىلى بولىدۇ. ئەمدى بۇ يەنە بىرسى، تۈركىيەدە مۇشۇ 80-يىللارنىڭ ئاخىرىدىن باشلاپ ھازىرغىچە ئېلىپ بېرىلغان تەتقىقاتلارنى ئەگەر ئومۇمىي ئەھۋالغا قارايدىغان بولسىڭىز، بۇلارنى مانداق نېمە قىلغىلى بولىدۇ، يەكۈنلىگىلى بولىدۇ. مەسىلەن، 1980-يىلدىن ئېتىبارەن مۇشۇ ھازىرغىچە، ھازىرغىچە دېگىنىم، شۇ 2014-يىلغىچە، مەن ئاشۇنداق بەزى 2014-يىلى بولغان مۇشۇ دىسسېرتاتسىيەلەرنى توپلاپ، مەزمۇنىغا قاراپ باقتىم. بۇلار 1988-يىلدىن 2014-يىلغىچە بولغان ئارىلىقتا مۇشۇ تۈركىيەدە 121 ماگىستىرلىق دىسسېرتاتسىيەسى تەييارلىنىپ ياقلانغان. بۇلارنىڭ تېما كاتېگورىيەسى بويىچە كۆرسىتىش توغرا كەلسە، مۇشۇ مەسىلەن، تىل بىلەن مۇناسىۋەتلىك 66 دىسسېرتاتسىيە، تارىخ بىلەن مۇناسىۋەتلىك 20 دىسسېرتاتسىيە، ئەدەبىيات بىلەن مۇناسىۋەتلىك ئىككى، فولكلور بىلەن مۇناسىۋەتلىك 12، دىن بىلەن مۇناسىۋەتلىك بەش، سەنئەت بىلەن مۇناسىۋەتلىك ئىككى، سوتسىيولوگىيە ساھەسى بويىچە ئالتە، مائارىپ ساھەسى بويىچە ئىككى، ئىقتىساد ساھەسى بويىچە بىر، خەلقئارالىق مۇناسىۋەت بويىچە ئالتە دىسسېرتاتسىيە تەييارلانغان ۋە ياقلانغان. بۇلارنىڭكى ئومۇمىي ئەھۋالغا قارىسىڭىز، يەنى تىلنىڭكى ناھايىتى مۇھىم سالماقنى ئىگىلىگەنلىكىنى كۆرەلەيسىز. تىل ۋە تارىخ، بولۇپمۇ مۇشۇ ئۇيغۇرشۇناس تەتقىقاتتا ناھايىتى مۇھىم سالماقنى ئىگىلەيدىكەن تۈركىيەدە. بۇنى مانا مۇنداق كۆرسەتكىلى بولىدۇ ئەمدى. ما رەڭگە قارىسىڭىز ھەممىسى تىل، تىل بىلەن مۇناسىۋەتلىك دىسسېرتاتسىيە. ماۋۇ تارىخ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئەدەبىيات، فولكلور، ئەدەبىيات دېگەندەك، مۇشۇنداق تارقالغان نېمىسى. ئەمدى ما دوكتورلۇق دىسسېرتاتسىيە ئەھۋالىغا قارايدىغان بولساق، مۇشۇ 1987-يىلدىن 2014-يىلغىچە بولغان ئارىلىقتا جەمئىي 46 دوكتورلۇق دىسسېرتاتسىيەسى تەييارلىنىپ ياقلانغان ئىكەن. بۇلارنى ئەگەر تېما كاتېگورىيەسى بويىچە قارىسىڭىز، مۇشۇ تىل بىلەن مۇناسىۋەتلىك مەسىلەن 25 دوكتورلۇق دىسسېرتاتسىيە تەييارلىنىپتۇ. تارىخ بىلەن مۇناسىۋەتلىك توققۇز دىسسېرتاتسىيە، يەنى دوكتورلۇق دىسسېرتاتسىيەسى تەييارلىنىپتۇ. ئەدەبىيات بىلەن مۇناسىۋەتلىك تۆت، سوتسىيولوگىيە بىلەن مۇناسىۋەتلىك بىر، سەنئەت بىلەن مۇناسىۋەتلىك ئىككى، خەلق ئەدەبىياتى بىلەن مۇناسىۋەتلىك تۆت، خەلقئارالىق مۇناسىۋەت بىلەن مۇناسىۋەتلىك بىر دىسسېرتاتسىيە تېزى، دىسسېرتاتسىيە تەييارلىنىپ ياقلانغان. بۇنىڭدىن قارىسىڭىز يەنە شۇ تىلنىڭكى مۇھىم سالماقنى ئىگىلىگەنلىكىنى كۆرەلەيسىز. تىل ۋە تارىخ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئەدەبىيات، ئەدەبىيات دېگەندىمۇ مۇشۇ كۆپرەك مۇشۇ فولكلور، خەلق ئەدەبىياتى كۆپرەك سالماقنى ئىگىلىگەن. بۇ ئەمدى، ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، بۇنى مۇنداق كۆرسەتكىلى بولىدۇ، يەنى يەنە تىل بىلەن مۇناسىۋەتلىك تەتقىقات ساھەسى يەنە كەڭ، ناھايىتى تېمىلار ناھايىتى كەڭكەن، ناھايىتى مول بولغان. ئەمدى ماۋۇ كىتابلار بار ئەمدى. مۇشۇ تۈركىيەدە مۇشۇ شەرقىي تۈركىستان بىلەن مۇناسىۋەتلىك ياكى ئۇيغۇر مەدەنىيىتى بىلەن مۇناسىۋەتلىك نەشر قىلىنغان كىتابلارنىڭكى ئەھۋالىغا قارىسىڭىز، شۇ 1980-يىللاردىن 2014-يىل بولغان ئارىلىقتا جەمئىي 94 دانە كىتاب نەشر قىلىنغان. بۇلارنىڭكى نېمىسىگە قارىسىڭىز، يەنە تىلدا 29 كىتاب تىل بىلەن مۇناسىۋەتلىك ئىكەنلىكىنى كۆرەلەيسىز. 21 كىتاب تارىخ بىلەن مۇناسىۋەتلىك، ئالتە كىتاب ئەدەبىيات بىلەن مۇناسىۋەتلىك، 17 كىتاب فولكلور بىلەن مۇناسىۋەتلىك. دىن بىلەن مۇناسىۋەتلىك بىر دانە كىتاب باركەن، ئىقتىساد بىلەن مۇناسىۋەتلىك بىر، خەلقئارالىق مۇناسىۋەت ھەققىدە ئۈچ ۋە ئومۇمىي تېمىلار ھەققىدە 16 كىتابنى كۆرەلەيسىز. بۇ نېمە دېگەن ۋاقىتتا، يەنە بۇ يەردە يەنە تىل بىلەن مۇناسىۋەتلىك تەتقىقاتلارنىڭ تېخىمۇ ئېغىر سالماقنى ئىگىلىگەنلىكىنى كۆرەلەيسىز. تارىخ مۇشۇنداق، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ فولكلور ساھەسىدىمۇ مۇشۇ تەتقىقاتلارنىڭكى كېڭىيىۋاتقانلىقىنى كۆرگىلى بولىدۇ. لېكىن ئومۇمىي ئەھۋالغا قارىغان ۋاقتىدا، شۇ تۈركىيەدە ئۇيغۇرشۇناسلىق تەتقىقاتى دېگەن ۋاقىتتا ئاساسەن شۇ تىل، ئەدەبىيات، تارىخ بىلەن مۇناسىۋەتلىك، فولكلور بىلەن مۇناسىۋەتلىك تەتقىقاتلار ناھايىتى ئېغىر سالماقنى ئىگىلەيدىكەن. لېكىن مۇشۇ دىن، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئىقتىساد ۋە مائارىپ، خەلقئارالىق مۇناسىۋەت، سوتسىيولوگىيە دېگەندەك مۇھىم تېمىلار بار. بۇ تېمىلاردا ناھايىتى چوڭ بىر بوشلۇق بار ئىكەنلىكىنى كۆرەلەيسىز. شۇڭا مېنىڭ تەۋسىيەم، بۇنىڭدىن كېيىنكى ماۋۇ تۈركىيەدە ئوقۇۋاتقان ياشلىرىمىز، ئوقۇغۇچىلىرىمىز ئەگەر تەتقىقات ئېلىپ بارىمەن دېسە، ياكى بولمىسا مۇشۇ ھەم ماگىستىرلىق ۋە دوكتورلۇق دىسسېرتاتسىيە تېمىسى ئالىمەن دېگەن ئالسا، مۇشۇ بوشلۇق بولغان ساھەلەر بويىچە تېمىلارنى تاللىشى لازىم دەپ قارايمەن. ياشلىرىمىزنى مۇشۇ ساھەلەرگىمۇ كىرىشىنى تەۋسىيە قىلىمەن ۋە ئۈمىد قىلىمەن. كۆپ رەھمەت. تۈركىيەدىكى ئۇيغۇر مەدەنىيىتى بىلەن مۇناسىۋەتلىك تەتقىقاتلارنى سىز خۇلاسىلەپ ئۆتتىڭىز. كۆپ رەھمەت. ئەمدى سىزنىڭ بۇ نېمىدىن قارىغان ۋاقتىدا، سلايد تۈگىدى دەيمەن، مانا. مانا بۇنى چىقىرىۋەتسەم بولىدۇ. قارىغان چاغدا مۇشۇ تىل بىلەن تارىختا ناھايىتى كۆپ تەتقىقاتلارنىڭ ئېلىپ بېرىلغانلىقىنى كۆردۇق. بۇنىڭ سەۋەبى نېمە سىزچە؟ بۇ يەردە ھېلىقى باشتا دەپ ئۆتكەندەك، تۈركولوگىيە دېگەن ۋاقىتتا ئاساسەن تىل كۆزدە تۇتۇلۇۋاتىدۇ. ئەسلىدە تۈركولوگىيە دېگەن ۋاقىتتا شۇ نۇرغۇن ساھەلەرنى ئۆز ئىچىگە ئالغان بىر ئىلىم، لېكىن تۈركىيەدە مۇشۇ باشلانغۇچتىن بېرى مۇشۇ تىل ساھەسى نەزەردە تۇتۇلغانلىقى ئۈچۈن تۈركولوگىيە ساھەسىدە ئوقۇغانلارنىڭ ھەممىسى مۇشۇ تىل بىلەن مۇناسىۋەتلىك تېزىلەرنى، دىسسېرتاتسىيەلەرنى تەييارلىغان. ما ئەدەبىيات ۋە باشقا ساھەلەرمۇ مۇشۇ تۈركولوگىيەنىڭ مۇھىم بىر ساھەسى. لېكىن يەنە بىرسى، بۇ تۈركولوگىيە شۇ بۇرۇن ناھايىتى ئېتىبارلىق، ھەممە ئادەم تۈركولوگ دېسە ناھايىتى چوڭ كۆرىدىغان مۇشۇنداق بىر بىلىم ساھەسى ئىدى. مۇشۇ بىزمۇ بېيجىڭدا ئوقۇغان ۋاقتىمىزدا، كەلگۈسىدە نېمە بولىسەن دەپ سورىسا، بىز تۈركولوگ بولىمەن دەيتتۇق. يەنى تۈركولوگ بولۇش ناھايىتى چوڭ بىر شەرەپلىك بىر نەرسە، بىر ئىشتى. كېيىنكى ۋاقىتلاردا بۇ ئاستا-ئاستا باشقا ساھەلەرگە يۆتكەلدى بۇ ئېتىبار مەسىلىسى. يەنى ئاساسەن تىل بىلەن مۇناسىۋەتلىك دىسسېرتاتسىيەلەرنىڭ كۆپ بولۇشىدىكى سەۋەب مۇشۇ ئۇيغۇر تىلى ساھەسىدىكى ماتېرىياللارنىڭ كۆپ بولۇشى، ھەم قەدىمكى بولسۇن، كېيىنكى چاغاتاي دەۋرىگە، دۆنەمىگە، دەۋرىگە ئائىت ماتېرىياللار بولسۇن ۋە كېيىنكى دەۋرلەرگە ئائىت ماتېرىياللار بولسۇن، مۇشۇ تىل بىلەن مۇناسىۋەتلىك ماتېرىياللار يامان كۆپ. بۇ ئىلىم دېگەن ۋاقىتتا ئىلىم ئاشۇ ماتېرىيال ئاساسىدا بولىدىغانلىقى ئۈچۈن قايسى ساھەدە ئەگەر بىر مەنبە، ماتېرىيال كۆپ بولسا، شۇ ساھەدە مەركەزلىشىدۇ ئەمدى تەتقىقات. ئەگەر ماتېرىيالىڭىز بولمىسا، بۇ تەتقىقات ئېلىپ بارغىلى بولمايدۇ. ماۋۇ ئۇيغۇر ساھەسىدىكى ئەدەبىيات ساھەسىدىكى ماتېرىياللار كېيىنكى ۋاقىتلاردا ئاستا-ئاستا كۆپىيىۋاتىدۇ تۈركىيەدە. شۇڭا ما كېيىنكى ۋاقىتلارغا قارىسىڭىز، تۈركىيەدىكى تەتقىقاتچىلار ئاستا-ئاستا شۇ ئۇيغۇر ئەدەبىياتىغا، ئەدەبىيات ساھەسىگىمۇ يۈزلىنىۋاتقانلىقىنى كۆرەلەيسىز. چۈنكى ماتېرىيال ئاستا-ئاستا تۈركىيەدە كۆپىيىۋاتىدۇ. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، 1990-يىللاردىن كېيىن، 80-يىللاردىن كېيىن بىز كەلدۇق. ئۇندىن كېيىن كەلگەن قېرىنداشلىرىمىز بار. بۇلار كەلگەندىن كېيىن مۇشۇ ئۇيغۇر ئەدەبىياتى بىلەن مۇناسىۋەتلىك نۇرغۇن ئەسەرلەرنى تۈركىيە تۈركچىسىگە تەرجىمە قىلىپ نەشر قىلدۇردى. نۇرغۇن نەرسىلەرنى، نۇرغۇن كىتابلارنى، ئۆزى بىلەن بىللە ئەپ كەلگەن نۇرغۇن كىتابلارنى تۈركىيە تۈركچىسىگە ئاختاردى. شۇنىڭ بىلەن بۇلار نەشر قىلىنغاندىن كېيىن ئاستا-ئاستا ئەدەبىيات بىلەن مۇناسىۋەتلىك ماتېرىياللارمۇ كۆپىيىشكە باشلىدى. بۇ سەۋەبلىك ھازىر مۇشۇ ئەدەبىيات ساھەسىدىمۇ بۇ تەتقىقاتلار ئاستا-ئاستا چوڭقۇرلىشىۋاتىدۇ. ئەمما بىزدىكى ھېلىقى دىن بىلەن مۇناسىۋەتلىك، ئىقتىساد، مائارىپ، مەسىلەن، سەنئەت دېگەندەك ساھەلەردىكى تەتقىقاتلارنىڭكى ئاز بولۇشى ماتېرىيال كەمچىلىكىدىن ئىبارەت. يەنى بىزدە مەيلى دىن بولسۇن، سەنئەت بولسۇن ۋە باشقا مائارىپ دېگەندەك ساھەلەر بىلەن مۇناسىۋەتلىك ماتېرىياللار تۈركىيەدە يامان ئاز. بۇ مۇمكىن بولسا، شۇ ۋەتەندىكى مۇشۇ ساھەلەر بويىچە چىققان، نەشر قىلىنغان كىتابلارنىڭ تۈركىيەدە تۈركىيە تۈركچىسىگە تەرجىمە قىلىنىپ ئېلان قىلىنىشى لازىم، نەشر قىلىنىشى لازىم. ئۇنىڭدىن كېيىن ئۈستىدە تەتقىقات ئېلىپ بارغىلى بولىدۇ. شۇڭا ماتېرىيال بىلەن مۇناسىۋەتلىك دەپ قارايمەن بۇ بەزى ساھەلەردىكى تەتقىقاتلارنىڭكى ئاجىز بولۇپ قېلىشىنى. ھەم ماتېرىيال بىلەن مۇناسىۋەتلىك، ھەم يېتىلگەن خادىملار بىلەن مۇناسىۋەتلىك، تەتقىقاتچىلار بىلەن مۇناسىۋەتلىك. يەنە بىر جەھەتتىن مەن شۇنداق دەپ قارايمەن. بۇ تىل مەدەنىيەتنىڭ ھېلىقى ئەڭ مۇھىم ئامىلى ئەمەسمۇ؟ تىل بولماستىن تۇرۇپ، مىللەتلەرنىڭ ئۆزىگە خاس بىر تىلى بولماستىن تۇرۇپ، مەدەنىيەتتىكى باشقا ئامىللارنىڭكى شەكىللىنىشى مۇمكىن ئەمەسكەن ئەمدى. مەدەنىيەت نەزەرىيەسىدىن شۇنداق دەپ قارايدىكەن. يەنە بىر جەھەتتىن مەن بۇ تۈركلەر ھېلىقى ھەم ئۇيغۇرلار بىلەن بولسۇن، باشقا تۈرك خەلقلىرى بولسۇن، ئەمدى بىزنىڭكى ئورتاق ھېلىقى يىلتىزىمىز ئورتاق دەپ قارايدۇ ئەمەسمۇ؟ بۇ ئۇيغۇرلار، شەرقىي تۈركىستاندىن تېپىلغان نۇرغۇن ماتېرىياللار ئاساسىدا بۇ تۈركىيە تۈركلىرىمۇ ئۆزىنىڭ تىلى بىلەن مۇناسىۋەتلىك، تارىخ بىلەن مۇناسىۋەتلىك نۇرغۇن نەرسىلەرنى شۇنىڭغا تايىنىپ تۇرۇپ ئوتتۇرىغا چىقارغان، تەتقىق قىلغان. ۋە جۇمھۇرىيەت قۇرۇلغاندىن كېيىن تىلدا ئىسلاھات ئېلىپ بېرىش گەرچە تانزىمات 19-يۈزيىلدا باشلىغانىكەن تۈركىيەدە. تىل ناھايىتى ئېغىرلىشىپ كەتكەن، ئەرەب، پارس سۆزلەر ناھايىتى كۆپىيىپ كەتكەندىن كېيىن بۇنى ھېلىقى نېمە قىلىش كېرەك، چوقۇم ھېلىقى تۈركچە سۆزلەرنى ئىشلىتىش كېرەك دېگەن ئېقىم ئوسمانلى دەۋرىدە باشلىغانىكەن، ئاخىرقى دەۋردە باشلىغانىكەن. ئەمدى جۇمھۇرىيەت قۇرۇلغاندىن كېيىن مۇشۇ تىلدا قەدىمكى سۆزلەرنى جانلاندۇرۇش، تۈركىيە تۈركلىرىنىڭكى ئىشلىتىۋاتقان سۆزلىرىنىڭ ئىچىگە شۇلارنى قوشۇش، بولۇپمۇ ئەدەبىي تىل جەھەتتىن يېڭى بىر خەلقنى چۈشىنەلەيدىغان بىر تىل ھالىتىگە ئەكېلىش ئۈچۈن نۇرغۇن ماتېرىياللار كۆرۈلگەن ۋە بۇ ماتېرىياللار ئىچىدە نۇرغۇن ئۇيغۇرچە، قەدىمكى ئۇيغۇرچە يېزىلغان ماتېرىياللار تارانغان، ئۇ ماتېرىياللار ئۈستىدە تەتقىق ئېلىپ بېرىلغان ۋە ئوخشاش سۆزلەر، بۇ بىزنىڭكى ئەجدادىمىز، ئۇيغۇرلارمۇ بىزنىڭ ئەجدادىمىز دەپ قارالغانلىقى ئۈچۈن پۈتۈن ئۇ تەتقىقات تېمىسى بولغان مەشھۇر، سىز ئابيان دەپ ئۆتۈپ كەتكەن ئالتۇن يارۇق، مايترى سىمىت، دىۋانى لۇغاتى تۈرك، قۇتادغۇ بىلىك، بۇلارنىڭ ھەممىسى ئورتاق بىزنىڭكى بايلىقىمىز دەپ قارىغانلىقى ئۈچۈن شۇ ئەسەرلەردىنمۇ سۆزلەرنى ئېلىپ، كېيىن جۇمھۇرىيەت قۇرۇلغاندىن كېيىنكى ئەدەبىي تىلغا ناھايىتى كۆپ سۆزلەر شۇ يەردىن ئېلىنغانىكەن. شۇڭا مەن ئەمدى تىل تەتقىقاتلىرىنىڭ بۇ ناھايىتى 55-60لارغا بارغاندەك تۇرىدۇ، سىز كۆرسەتكەن گرافىكلەردىن قارىغان ۋاقتىمىزدا. بۇنىڭ ئەمدى مۇشۇ خەلقلەرنىڭكى ئورتاق يىلتىزدىن كېلىپ چىققانلىقىغا ئىشىنىشى، ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلارنىڭكى، بولۇپمۇ ئۇيغۇر بۇددىزم دەۋرىدىكى ناھايىتى نۇرغۇن ئەسەرلەر، ئۇنىڭدىن كېيىن قاراخانلار دەۋرىدىكى مەيدانغا كەلگەن ئەسەرلەرنىڭكى پۈتۈن تۈرك خەلقىگە ئورتاق مىراس بولۇشى، بۇلارنىڭ ئەمدى ھېلىقى تىل جەھەتتىن، مەيلى قەدىمكى دەيمىز، قەدىمكى تۈركچە بولسۇن، مەيلى قەدىمكى ئۇيغۇرچە بولسۇن، مۇشۇ ساھەدىكى تەتقىقاتلارنىڭ ۋە ئۇنىڭدىن كېيىن ھازىرقى زامان ئۇيغۇر تىلى ھەققىدە ناھايىتى نۇرغۇن تەتقىقاتلار ئېلىپ بېرىلىۋاتىدۇ. بۇلارنىڭكى سەۋەبىنى مۇشۇ دەپ ئويلايمەن. شۇ دېگىنىڭىز توغرا. شۇ تىل ناھايىتى مۇھىم بىر تەتقىقات ساھەسى، چۈنكى تىل مىللىي كىملىك بىلەن مۇناسىۋەتلىك بىر ساھە. يەنە بىرسى، ئۇيغۇرلار قەدىمدىن بېرى مۇشۇ يەرلىشىك ئولتۇراقلاشقان بىر مەدەنىيەتكە ساھىب بولغانلىقى ئۈچۈن تارىخ بويىچە نۇرغۇن ماتېرىياللارنى يېزىپ قالدۇرغانىكەن. يازما مەدەنىيەت جەھەتتە ئۇيغۇرلار باشقا تۈركىي قەۋملەرگە قارىغاندا ناھايىتى ئىلگىرى سەۋىيەدە. شۇڭا ئاساسەن مۇشۇ تۈركولوگىيە تەتقىقاتنىڭكى مۇتلەق كۆپ قىسمى مۇشۇ ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەتلىك ئەمدى. قەدىمكى ئۇيغۇر تىلى، چاغاتاي تىلى دېگەندەك. شۇڭا ھېلىقى تارىختىكى مۇشۇ مەدەنىيەت تارىخىمىزدىكى ئەسەرلەرگە قارىسىڭىزمۇ، تۈركىيەدىكى تۈرك مەدەنىيىتى تارىخىدىكى كۆپىنچە ئەسەرلەر ئۇيغۇرچە. شۇڭا تۈركىيەدە ئۇيغۇر تەتقىقاتى ئۈستىدە ناھايىتى چوڭقۇر تەتقىقات ئېلىپ بېرىلغان ۋە ھېلىمۇ بۇ ناھايىتى ئېغىر سالماقنى ئىگىلەيدۇ ئۇيغۇر تەتقىقاتى. بۇ ئاساسەن ئۇيغۇرلارنىڭكى، ئۇيغۇر مەدەنىيىتىنىڭ ناھايىتى تەرەققىي قىلغان بىر مەدەنىيەت ئىكەنلىكىنى، ئۇيغۇر تىلىنىڭ ناھايىتى باي، بىر تىل ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ. ھەقىقەتەن قارىسىڭىز، شۇ 9-10-يۈزيىللارغا ئائىت تۇرپان تېكىستلىرىنىڭكى تىل سەۋىيەسى ناھايىتى يۇقىرى. بولۇپمۇ مۇشۇ بۇددىزمدىكى ناھايىتى نازۇك ئىپادىلەرنى، تېرىملەرنى، ئۇقۇملارنى ئۇيغۇرچە ئىپادىلىيەلىگەندە، ئۇنداق بىر تىلنىڭ ئوڭۇشلۇق تەرەققىي قىلىشى ئاسان ئەمەس. 12-ئەسىرلەرگە كەلگەن ۋاقىتتا شۇ ھالەتتە قۇرئانى كەرىممۇ ئۇيغۇرچىغا، ئۇيغۇر تىلىغا تەرجىمە قىلىنغان ئىكەن. بۇ ئاسان ئەمەس، ئەمدى بۇ تىلنىڭ ناھايىتى كۆپ تەرەققىي قىلىشى بىلەن مۇناسىۋەتلىك بىر نەرسە. باشقا مىللەتلەر، تۈركىي قەۋملەر كۆپىنچىسى چارۋىچىلىق بىلەن شۇغۇللانغانلىقى ئۈچۈن ئۇلار شۇ يازما ئەسەر قالدۇرمىغان، قالدۇرۇپ قويمىغان ئىكەن. بۇ مەدەنىيەتنىڭ ناھايىتى مۇھىم بىر ئىشارىتى بۇ يازما ئەسەر، يازما ئەدەبىيات، يازما ئەسەر دېگەن نەرسە. شۇڭا ئۇيغۇرلار مۇشۇ مەدەنىيەت جەھەتتە ناھايىتى ئىلگىرى كەتكەن بىر، تەرەققىي قىلغان بىر مىللەت. شۇڭا 1930-يىللاردا تۈركىيەدە مۇشۇ مەدەنىيەت دېگەن گەپنىڭ ئۆزىمۇ ئۇيغۇر دېگەن گەپ بىلەن ئىپادىلەنگەن. ئۇيغۇر، مەسىلەن، تۈرك ئۇيغۇرلۇقى دەيتتى. تۈرك ئۇيغۇرلۇقى دېگەن نېمە دېگەن گەپ دېگەن ۋاقىتتا تۈرك مەدەنىيىتى دېگەن گەپ. يەنى ئۇيغۇر دېمەك مەدەنىيەت دېگەن گەپتى. شۇڭا مەيلى تارىخ، مۇشۇ تىل، ئەدەبىيات، سەنئەت جەھەتتىن ئېلىپ ئېيتقاندا، شۇ ئۇيغۇرلارنىڭكى تەرەققىياتى ناھايىتى يۇقىرى بولغان قەدىمدە. بۇنىڭمۇ ناھايىتى مۇھىم بىر تەسىرى بار. بولۇپمۇ ئاتاتۈركمۇ ناھايىتى كۆپ تەسىرلەنگەن ئۇيغۇر مەدەنىيىتىدىن. بەزى ئاتاتۈركنىڭ، مۇستافا كامال ئاتاتۈركنىڭ شۇ ۋاقىتلاردىكى بەزى مەكتۇپلىرىدا ئۇيغۇرچە بەزى گەپلەرمۇ چىقىپ قالىدۇ. مەسىلەن، تۇرپان تېكىستلىرىدە نامو ساڭ دېگەن بىر گەپ بار. بۇ بۇددىستچە بىر تېرىم ئەمدى. نامو دېگىنى ھۆرمەتلىك دېگەن گەپكەن. ما تۈركلەر ھازىر سايىن دەيدىغۇ، ھۆرمەتلىك دېگەن گەپكەن. شۇڭا ئاتاتۈرك مەكتۇپ، خەت يازغان ۋاقىتتا نامو ئىسمەت دەپ يازغان ئىكەن. نامو ئىسمەت دېگەن گەپ، سايىن ئىسمەت دېگەن گەپ. شۇ دەرىجىدە تەسىرلەنگەندە ئۇيغۇر مەدەنىيىتى. شۇڭا بۇ ئۇيغۇر تىلىغا ھەيران نۇرغۇن تۈركولوگلىرىمىز بار تۈركىيەدە. بۇ چەت ئەللەردىمۇ، گېرمانىيەدىمۇ، فرانسىيەدىمۇ نۇرغۇن تۈركولوگلار بار، ئۇيغۇر ساھەسى بويىچە تەتقىقات ئېلىپ بېرىۋاتقان. ما تۈركىيەدىمۇ كېيىنكى ۋاقىتلاردا مۇشۇ ئۇيغۇر شۇناسلىق ساھەسى بويىچىمۇ نۇرغۇن تۈركولوگلار يېتىشىپ چىقتى. ھازىر قارىسىڭىز، سىزمۇ بىلىسىز، نۇرغۇن ياش تۈركولوگلار مۇشۇ ئۇيغۇر ساھەسى بويىچە، بولۇپمۇ قەدىمكى ئۇيغۇر تىلى ساھەسى بويىچە تەتقىقات ئېلىپ بېرىۋاتىدۇ. ئەلۋەتتە، ما يېڭى ئۇيغۇر تىلى بىلەن مۇناسىۋەتلىك تەتقىقاتلارمۇ كېيىنكى ۋاقىتلاردا ناھايىتى كۆپ تەرەققىي قىلدى. يېڭىدىن مۇشۇ ياش تۈركولوگلار يېتىشىۋاتىدۇ. ئەدەبىيات ساھەسىدىمۇ شۇنداق. مەن بۇ تۈركىيەدىكى ئۇيغۇرشۇناسلىق تەتقىقاتنىڭ كەلگۈسىدىن ناھايىتى مەمنۇن، ناھايىتى ئۈمىدۋارمەن. بۇ ئىنشاللا ئالدىمىزدىكى يىللاردا يەنە مۇشۇ ئۇيغۇرشۇناسلىق تەتقىقاتى بويىچە، ئۇيغۇرشۇناسلىق ساھەسى بويىچە يەنە مۇشۇ مۇتەخەسسىسلەرنى يېتىشتۈرۈشكە تىرىشىمىز، ئىنشاللا. بۇ تۈرك خەلقلىرى ئىچىدە ئەدەبىي تىل جەھەتتىن پەقەت ئۈزۈلۈپ قالغان ئەمەسكەن. باشقا، مەيلى ئوغۇز تۈركلىرى بولسۇن ياكى باشقا بويلار بولسۇن، باشقا خەلقلەر بولسۇن، بۇلار كېيىنكى ۋاقىتتا ئەدەبىي ئارىلىقتا بىر ئۈزۈلگۈچىلىك بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئەدەبىي تىلنى يەنە تېپىۋېلىپ، 15-ئەسىرلەردىن كېيىن ئۇنىڭدىن كېيىن يەنە يېزىشقا باشلىغان. ئەمما ئۇيغۇر خەلقى كۆپىنچە ھېسابلايدىغان بولساق، ھېچقاچان ھېلىقى ئەدەبىي تىل جەھەتتىن، يېزىق جەھەتتىن ھېلىقى ئۈزۈلۈپ قالمىغان. بۇلار پۈتۈن ئاشۇ ئويلىغانلىرىنى، ھېلىقى تەرەققىيات ئەھۋالىنى ئاشۇ كىتاب قىلىپ يېزىپ قالدۇرۇپ كەتكەن. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلارنىڭكى بۇ تۈرك خەلقلىرى ئىچىدە تۆھپىسى ناھايىتى كۆپ بۇ جەھەتتىن. سىز ئابىيام دېگەنگە ئوخشاش، ھېلىقى بالدۇر شەھەرلىشىشى، ئۇنىڭدىن كېيىن مەدەنىيەت جەھەتتىن توختىماي ئىشلىشى، ھېلىقى تىرىشىشى نەتىجىسىدە نۇرغۇن، نۇرغۇن ئەسەرلەرنى ئوتتۇرىغا چىقارغانىكەن. ئۇنىڭدىن كېيىن كېيىنكى موڭغۇللار دەۋرىگە قارايدىغان بولساقمۇ، چىڭگىزخاننىڭكى ئەۋلادىغا خەت ئۆگەتكەن، ئوقۇش يېزىشنى ئۆگەتكەن. ھەتتا دۆلەتنىڭكى پەلسەپىسىنىڭكى شەكىللىنىشىدە ئۇيغۇرلارنىڭ ناھايىتى كۆپ تۆھپىسى بولغانىكەن. چۈنكى ئۇيغۇرلار شۇ چاغلاردىمۇ ئەمدى پۈتۈن باشقا ھېلىقى ئالتاي خەلقلىرى ئىچىدە ناھايىتى مەدەنىيەتلىك، ئۇيغار، سىز دەپ ئۆتۈپ كەتكەندەك مەدەنىيەتلىك بىر خەلق بولۇپ تونۇلۇپ كەتكەن. شۇنىڭ ئۈچۈن تاتارتۇڭگا بىلەن باشلايدۇ، چىڭگىزخاننىڭكى ئەۋلادىغا خەت ئۆگىتىش تاتارتۇڭگا. بىر ئۇرۇش ئەسىرگە چۈشۈپ قالىدىكەن. شۇ قولىدا بىر تامغا بار، بۇ نېمە دېسە، بۇ بولمىسا سېنىڭ سۆزلىرىڭ كۈچكە ئىگە بولمايدۇ، بۇ ناھايىتى مۇھىم نەرسە دېگەن شۇنداق بىر رىۋايەت بار كىتابلاردا. شۇنىڭ بىلەن ئۇنىڭكى ئۇيغۇر يېزىقى، شۇ چاغدا ئۇيغۇر يېزىقى موڭغۇللارغا ئۆگىتىلىپ، ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن، نۇرغۇن كىتابلارنى تەرجىمە قىلىپ، دۆلەتنىڭكى دۆلەت باشقۇرۇش پەلسەپىسىنى ئۇيغۇرلار شەكىللەندۈرۈپ بەرگەن دېگەن كۆز قاراشلارمۇ بار. ئەمما كېيىنكى ۋاقىتلارغا كەلگەن ۋاقتىدا ئەمدى ئۇيغۇرلار مۇشۇنداق ھېلىقى ناھايىتى مەدەنىيەتلىك تارىختا مۇشۇنداق نۇرغۇن مەدەنىيەت يارىتىپ، نۇرغۇن تۆھپىلەرنى قوشۇپ كەتكەن بىر مىللەت. ئەمما كېيىنكى ۋاقىتلارغا كەلگەن ۋاقتىدا يەنە مۇشۇ ھېلىقى باشلامچىلىق رولىنى بىر مەزگىل ئەمدى قولدىن بېرىپ قويدى. سىز ئابىيام ئۆزبېكىستاندا قۇتادغۇ بىلىك 60-يىللاردا نەشر قىلىندى دېگەن ۋاقتىڭىزدا ئېسىمگە كەلدى مېنىڭ. 60-يىللاردا بىزنىڭكى ئەھۋالىمىزنى بىلىسىز. ئۇنىڭدىن كېيىن مەدەنىيەت ئىنقىلابى دەپ پۈتۈن مەدەنىيەتنى يوق قىلغان جەريانلار بار. ھەتتا تۈركىي تىللار دىۋانى تۈركىيەدىنمۇ بۇرۇن قولغا ئېلىنىپ، نەشر قىلىنىپ، باشقا يەرلەردىن، تۈركىيەدىن تۇنجى نەشر قىلىنغان، باشقا يەرلەردىن بۇرۇن تەتقىق قىلىنىشقا باشلانغانىكەن، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئورىگىناللار يوقاپ كەتكەن. ئۇنىڭدىن كېيىن ئۇ قەدىمكى مەدەنىيىتىمىز بىلەن مۇناسىۋەتلىك بىر ئىش قىلايلى دېسەك، ئۇ مىللىيەتچى دەۋاتقان، يەنە بىر نېمە دەۋاتقان، شۇنىڭ بىلەن شۇنىڭ بىلەن كىرىپ كېتىۋاتقان مۇشۇنداق بىر ئېچىنىشلىق دەۋرنىمۇ بېشىمىزدىن ئۆتكەزگەنلىكىمىز ئۈچۈن، كېيىنكى ۋاقىتلاردا ئەمدى بىزنىڭ 80-يىللاردىن كېيىن ئازراق ئەمدى بوشلۇق مەيدانغا كەلگەندىن كېيىن بىراز ئەمدى ئىنسانلار ئەركىنرەك نەپەس ئېلىشقا باشلىغان بىر مەزگىل بولغان بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن يەنە دەرھال ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىمىزگە ئەھمىيەت بېرىپ، تەتقىق قىلىپ، نۇرغۇن ياشلىرىمىز يېتىشتى، نۇرغۇن كىتابلار يېزىلىپ كەتتى، نۇرغۇن نەرسىلەر ئوتتۇرىغا قويۇلدى. ئەمدى ھازىر يەنە ئەمدى بىزنىڭ مەملىكەتتىكى ئەھۋالنى بىلىسىز. ئالدى بىلەن زىيالىيلارنى ھەر 5 يىلدا بىر، 10 يىلدا بىر يوقىتىپ كەلگەن بىر سىياسەتنى قوللانغانىكەن، ئەمدى بۇنى باشتا بولۇشى مۇمكىن. ئەمدى ھازىر قارايدىغان بولساق، شۇ مىللەتنىڭكى ئازراق بىر نەرسە بىلىدىغان، ئۆزىنىڭكى مەدەنىيىتى ئۈچۈن ئىشلەيدىغان زىيالىيلىرى ناھايىتى مۇھىم بىر مىللەتنىڭ تارىخىدا، بىر مىللەتنىڭكى مەۋجۇت بولۇپ تۇرۇشىدا. شۇ ئاشۇلارنى يوقىتىپ كەپتۇ. ئەمدى ھازىرمۇ ناھايىتى قىممەتلىك زىيالىيلىرىمىز، قىممەتلىك تىلشۇناسلىرىمىز، تارىخچىلىرىمىز، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئۇيغۇر مەدەنىيىتى ھەققىدە كېچە-كۈندۈز تىرىشقان بىزنىڭكى زىيالىيلىرىمىز ھازىر تۈرمىلەردە. بۇ ئەمدى بەك ئەپسۇسلىنىدىغان ئىش. شۇنداق، ئەمدى بۇ كېيىنكى ۋاقىتلاردا ئۇيغۇر مەدەنىيىتى چېكىنىشكە باشلىدى. بولۇپمۇ بۇنىڭ سەۋەبلىرى سىياسىي ئەمدى. بۇ خىتاي كوممۇنىست تۈزۈمىنىڭكى ئاستىدا ياشاۋاتقان ئۇيغۇرلار ئەمدى ئۆزىنىڭكى مەدەنىيىتىنى تەتقىق قىلىش ئىمكانىيىتىدىن ۋە پۇرسىتىدىن مەھرۇم. ئۇنىڭ ئۈستىگە نۇرغۇن سىياسىي بېسىم بار. خىتاي ھۆكۈمىتى بەزى رامكىلارنى چىزىپ بەرگەن. شۇ رامكىلار ئىچىدە تەتقىقات ئېلىپ بارسىڭىز بولىدۇ، ئەمما رامكىدىن چىقىپ كەتكەن ۋاقتىدا ناھايىتى ئېغىر چەكلىمىگە دۇچ كېلىدۇ ئەمدى. ئۇنىڭدا ئەمدى پەقەتلا بىر سىياسىي سەۋەبلەر بىلەن مۇناسىۋەتلىك بىر نەرسە. لېكىن ئۇيغۇرلار، يەنى باشتا سىز دېگەندەك، بۇ ئۇيغۇرلار ھەقىقەتەن ناھايىتى مەدەنىيەتلىك بىر مىللەت. بۇنىڭ سەۋەبى شۇ، ئۇيغۇرلار باشقا تۈرك خەلقلىرىگە قارىغاندا ناھايىتى بۇرۇن ئولتۇراقلاشقان ھايات شەكلىگە ئۆتكەن ئەمدى. بۇ ئولتۇراقلاشقان ھايات ناھايىتى، ھېلىقى شەھەرلەشكەن ھايات ناھايىتى مۇھىم. چۈنكى بىر پۈتۈن بىر مىللەت، پۈتۈن بىر جەمئىيەت ھېلىقى يەر زېمىنگە باغلىق ياشايدىغان بىر ھالغا كېلىدۇچۇ. شەھەرلەشكەن ۋاقىتتا ۋە ئولتۇراقلاشقان ۋاقىتتا. ھېلىقى چارۋىچى مىللەتلەر، كۆچمەن مىللەتلەردەك ھېلىقى داۋاملىق ھېلىقى ئۇ يەر بۇ يەرگە ھېلىقى كۆچۈپ يۈرمىگەنلىكى ئۈچۈن، بەللى يەر زېمىنگە باغلىق ياشىغانلىقى ئۈچۈن، ھېلىقى بۇ كىشىلەرنىڭكى ئوقۇش، يېزىش، تەپەككۇر قىلىش ئىمكان ۋە پۇرسەتلىرى بولىدۇ. شۇڭا ئۇيغۇرلار، دىققەت قىلسىڭىز، شۇ تۇرپان ئىدىقۇت دۆنەمىندە، قەشقەردىكى قاراخانلى زامانىندا، دۆنەم زامانىندا، مۇشۇ مەيلى تىل جەھەتتىن، ئەدەبىيات جەھەتتىن، سەنئەت جەھەتتىن، نۇرغۇن جەھەتتىن مۇشۇ ناھايىتى تەرەققىي قىلىپ كەتكەن. باشقا تۈرك خەلقلىرىدىن ئۆتۈپ كەتكەن، ھالقىپ ئۆتۈپ كەتكەن. چۈنكى بۇ ياشايىش تارزى بىلەن مۇناسىۋەتلىك بىر نەرسە. ھازىر بۇنىڭ ئۇيغۇرلار قانداق قىلىپ بۇ يەرلىشىپ قالغان دېسىڭىز، ئۇنىڭ سەۋەبلىرىمۇ بار. بولۇپمۇ ئۇيغۇرلارنىڭكى، ئۇيغۇر تارىخىغا قارىسىڭىز، نۇرغۇن دىنلارغا ئىشەنگەن بىر مىللەت بىز. كۆك تەڭرى دىنى، ئۇنىڭدىن كېيىن شامان دىنى، ئۇنىڭدىن كېيىن مانىخېيىزم دىنى، خىرىستىيان دىنى، بۇددىزم دىنى دېگەندەك نۇرغۇن دىنلارغا ئىشىنىپ، ئېتىقاد قىلغان بىر مىللەت. بولۇپمۇ مۇشۇ مانىخېيىزم كەلگەن ۋاقتىدا ئۇيغۇرلارنىڭكى تارىخىدا ناھايىتى چوڭ دەۋر بۆلگۈچ بىر نېمە بولدى، تەسىرى بولدى. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، بۇ مانىخېيىزم دىن ئېتىقادىدا ھېلىقى جانلىقلارنى ئۆلتۈرۈش بولمايدۇ. ھايۋانلارنى ئۆلتۈرگىلى بولمايدۇ. شۇڭا ھېلىقى ئەگەر ھايۋانلارنى ئۆلتۈرۈش ۋە گۆش يېيىش ھارام قىلىنغان. شۇڭا ھېلىقى ئۇزۇن يىللار، يۈز يىللارچە، يۈز ئەسىرلەر بويىچە مۇشۇ چارۋىچىلىق قىلغان، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ پۈتۈن ھاياتى مۇشۇ ھايۋانلارغا، چارۋىچىلىققا باغلىق بىر مىللەتنى سىز گۆش يېمەڭ دېگەن ۋاقىت دېسىڭىز، بۇ مىللەت نېمىنى يەيدۇ؟ شۇڭا ھېلىقى موڭغۇلىستاندىن ھېلىقى شەرقىي تۈركىستانغا كۆچۈپ كېلىشىدىمۇ ناھايىتى چوڭ بىر سەۋەبلەرنىڭ بىرى مۇشۇ مانىخېيىزم دەپ قارايمەن مەن. چۈنكى مانىخېيىزم پەقەتلا گۆش يېيىشنى ھارام قىلىپ، پەقەتلا سەي-تاق، مېۋە-چېۋىنى يېيىشنى، زىرائىي نەرسىلەرنى، زىرائەت مەھسۇلىنى يېيىشنى نېمە كۆرىدىكەن، ئۇيغۇن كۆرىدىكەن. ئۇيغۇرلار ئۈچۈن ئەڭ مۇھىم تېرىلغۇغا ئۇيغۇن، يېزا ئىگىلىككە ئۇيغۇن يەر تاللاشقا توغرا كەلگەن ۋاقىتتا ئۇيغۇرلار مۇشۇ شەرقىي تۈركىستاننى تاللىغان بولۇشى مۇمكىن. شەرقىي تۈركىستاندا چارۋىچىلىق قىلىدىغان يەر كۆپ ئەمەس ئەمدى بىزدە. ئاساسەن شۇ تارىم، يېزا ئىگىلىك بىلەن شۇغۇللىنىشقا ئۇيغۇن بىر جۇغراپىيىلىك بىر نېمە شارائىتقا ئىگە ئەمدى شەرقىي تۈركىستان. شۇڭا ھېلىقى ئۇيغۇرلار مۇشۇ يەرلەشكەن، ئولتۇراقلاشقان مەدەنىيەتكە، ھايات تەرزىگە ئۆتكەندىن كېيىن، شۇ پۈتۈن نېمە بويىچە، تارىخ بويىچە ئاساسەن مۇشۇ يازغان، ئويلىغانلىرىنى، پىكىرلىرىنى يېزىپ قالدۇرغان، بۇ يېزىق بۇ مەدەنىيەت تارىخىدا ئىنتايىن مۇھىم بىر نەرسە. چۈنكى سۆز ئۇچۇپ كېتىدۇ، يېزىق قالىدۇ دەيدىغان بىر گەپ بار. ئۇيغۇرلار نېمە ئويلىغان بولسا، نېمە پىكىر، تەپەككۇر قىلغان بولسا، بۇلارنىڭ ھەممىسىنى يېزىپ قالدۇرغان. شۇڭا ئۇيغۇرلارغا ئائىت شۇ ۋەسىقىلەر، ھۆججەتلەر، ماتېرىياللار يامان كۆپ. پەقەت لېكىن ماۋۇ خىتايلار شەرقىي تۈركىستاننى بېسىۋالغاندىن كېيىن بەزى نۇرغۇن ماتېرىياللار، ۋەسىقىلىرىمىز، ھۆججەتلىرىمىز يوق قىلىنىپ كەتتى. كۆيدۈرۈۋېتىلدى ياكى بولمىسا باشقا چەت ئەللەرگە ئېلىپ كېتىلدى ئەمدى. ھازىر ئۇيغۇرلارغا ئائىت نۇرغۇن ماتېرىياللار ياپونىيەدە، گېرمانىيەدە، مەسىلەن، پېتېرسبۇرگ، لېنىنگرادتا، ئۇنىڭدىن كېيىن باشقا دۆلەتلەر، پارىستىمۇ بار. نۇرغۇن دۆلەتلەر بۇ ماتېرىياللارنى ئەپ كەتكەن ئەمدى. مۇشۇنداق بىر پاجىئەلىك بىر نېمىمىز بار، تارىخىمىز بار. بۇ ساۋاشلار، ھەر خىل ئۇرۇشلار، جېدەل ماجىرالار، بۇ خىتاي مىلىتارىستلىرىنىڭكى نېمىلىرى، ماجىرالىرى، ئۇرۇشلىرى، ئېلىپ بارغان زۇلۇملار، يەنە بىز مانا شېڭ شىسەي تەرىپىدىن ئۆلتۈرۈۋېتىلگەن 120 مىڭدەك ئۇيغۇر زىيالىيسى بار. شۇ ۋاقىتلاردا بىزنىڭ ئۇيغۇر زىيالىي قاتلىمى ناھايىتى ئېغىر قاتلامغا ئۇچراپ كەتكەن. بۇلارمۇ مۇشۇ ئۇيغۇر مەدەنىيىتىنىڭكى تەتقىقاتىدا، تەتقىقات ساھەسىدە ئارقىدا قېلىشىمىزنىڭ سەۋەبلىرىنىڭ بىرى. ئەگەر شۇ قەدەر زىيالىيلىرىمىز ياشىغان بولسا، مەسىلەن، لۇتپۇللا مۇتەللىپتەك شائىرلىرىمىز، مەسىلەن، شۇ ۋاقىتلاردا ئۆلتۈرۈلدى. ئاشۇنداق يۈز مىڭلارچە ئەگەر زىيالىيمىز ياشىغان بولسا، ئۇيغۇر مەدەنىيىتى بۈگۈن بامباشقا بىر يەردە، باشقا بىر يەرگە كېلەلەيتتى دەپ ئويلايمەن. بۇلارنىڭ ھەممىسى شۇ تارىخىي سەۋەبلەر، سىياسىي سەۋەبلەر، ھەر خىل سەۋەبلەر بار. بولۇپمۇ ھازىر ئەمدى ما يېقىنقى يىللاردىن بېرى ئەھۋالىمىز تېخىمۇ ئېغىر. نۇرغۇن زىيالىيلىرىمىز، ناھايىتى چوڭ ئالىملىرىمىز ھەممىسى تۈرمىلەردە، لاگېرلاردا ياشاۋاتىدۇ. ئۇلار سولىنىپ كەتتى. مۇشۇنداق بولسىمۇ، ما چەت ئەلدىكى قېرىنداشلىرىمىز ما ئۇيغۇر تەتقىقاتى ساھەسى بويىچە يەنە ئۆزىنىڭكى رولىنى جارى قىلدۇرۇۋاتىدۇ. نۇرغۇن كىتابلار ما يېقىندىن بېرى چىقىۋاتىدۇ. بولۇپمۇ ئىستانبۇلدا تەكلىماكان ئۇيغۇر نەشرىياتى تەرىپىدىن نۇرغۇن كىتابلار نەشر قىلىندى. چەت ئەللەرگە چىقىپ كەتكەن مۇشۇ شائىرلىرىمىز، ئەدەبىياتچىلىرىمىز، تارىخچىلىرىمىز ۋە باشقا ساھەدىكى قېرىنداشلىرىمىز قولىدىن كەلگەن تىرىشچانلىقنى كۆرسىتىۋاتىدۇ، يېزىۋاتىدۇ، نەشر قىلدۇرۇۋاتىدۇ نۇرغۇن ئەسەرلەرنى. بىزمۇ، مەسىلەن، تۈركىيەدە خەلقئارالىق ئۇيغۇر تەتقىقات ژۇرنىلىنى تەسىس قىلىپ چىقىرىۋاتىمىز. 2013-يىلدىن بېرى چىقىۋاتىدۇ. بۇ ھازىر مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى چەت ئەلدىكى بىردىنبىر مۇشۇ خەلقئارالىق سەۋىيەگە ئېرىشكەن ژۇرناللىرىنىڭ بىرى. بۇ ژۇرنالدا مۇشۇ ئۇيغۇر ساھەسى، ئۇيغۇر تەتقىقاتىغا مۇناسىۋەتلىك نۇرغۇن شۇ ماقالىلەر بېسىلىۋاتىدۇ. ئىستانبۇل دېگەن، ئىزدىنىش دېگەن بىر ژۇرنال چىقىۋاتىدۇ. بۇ يەردىمۇ شۇ چەت ئەللەردىكى شائىرلىرىمىز، ئەدەبىياتچىلىرىمىز يېزىۋاتقان ئەسەرلەر بۇ ژۇرنالدا نەشر قىلىنىۋاتىدۇ. شۇڭا مەملىكەتتىكى زىيالىيلىرىمىزنىڭ ئەھۋالى ناھايىتى ئېغىر. شۇنداق بولسىمۇ، چەت ئەلدىكى قېرىنداشلىرىمىز مۇمكىن قەدەر مۇشۇ ئۇيغۇر تەتقىقاتىنى تەرەققىي قىلدۇرۇشى، چوڭقۇرلاشتۇرۇشى لازىم. قولىدىن كېلىشىچە شۇ يېزىق ئىشلىرىغا، نەشرىيات ئىشلىرىغا كۆڭۈل بۆلۈشى لازىم. چۈنكى بۇ مەدەنىيەت تەتقىقاتى ئىنتايىن مۇھىم. مەدەنىيەت بولماي تۇرۇپ، بىز مىللىتىمىزنى ساقلاپ قالالمايمىز. مىللىي كىملىكىمىزنى ساقلاپ قالالمايمىز. شۇڭا بۇ جەھەتتە ياشلىرىمىزنىڭكى، تەتقىقاتچىلىرىمىزنىڭكى، ئىلمىي خادىملىرىمىزنىڭ قىلىدىغان ئىشى يامان كۆپ. زىممىسىدە ناھايىتى ئېغىر يۈك بار. شۇڭا تىرىشچانلىققا، يەنى كۈرەشكە داۋام دەي. شۇ، ئەمدى مەن ئىشىنىمەن ئۇنىڭغا، تۈركىيەدىكى ئۇيغۇر مەدەنىيەت تەتقىقاتى بىلەن مۇناسىۋەتلىك بۇ سۆھبەتنى داۋاملاشتۇرۇۋاتىمىز، لېكىن تۈركىيەدە ئەمدى كېيىنكى ۋاقىتلاردا كېلىپ ئۇيغۇرچە چىقىرىلىۋاتقان ژۇرناللار ھەققىدە سۆزلىدىڭىز، ئۇندىن كېيىن كىتابلار يېزىلىۋاتىدۇ. تۈركىيەدە مۇشۇنداق بىر ئىمكانىيىتىمىز بار ئەمدى. چەت ئەلگە چىقىپ كەتكەن بىزلەر ھەرگىز مەن ئەسلىمىزنى، نەسلىمىزنى ئۇنتۇپ كەتمەيمىز. بۇندىن كېيىنكى ياشلار تېخىمۇ مەنچە ياخشى يېتىشىۋاتىدۇ دەپ ئويلايمەن. مەن بەك ئۈمىدلىكمەن. مۇشۇ جەھەتتىن يەنە ئۇيغۇرلارنىڭكى تىلى بىلەن مۇناسىۋەتلىك، مەدەنىيىتى بىلەن مۇناسىۋەتلىك نۇرغۇن ژۇرناللار تەسىس قىلىنىۋاتىدۇ ۋە كۆپىيىدۇ. دائىم بىزنىڭ ئۇيغۇر ئاكادېمىيەنىڭمۇ بىر ژۇرنال چىقارماقچى بولۇپ تەييارلىق قىلىۋاتىمىز. بۇمۇ بولۇپ قالا. ئەمدى تۈركىيەدىكى مۇشۇ ئۇيغۇر مەدەنىيىتى ھەققىدىكى مۇشۇ تەتقىقاتلار ئۇيغۇر مەدەنىيەت تەرەققىياتى ئۈچۈن قانداق تۆھپە قوشتى؟ مۇشۇ تۆھپىسى بارمۇ؟ تۈركىيەدە ناھايىتى ھېلىقى باشلامچىلىق بىلەن ئۇيغۇر تەتقىقاتى سىز دېگەنگە ئوخشاش 20-ئەسىرنىڭ بېشىدىلا ناھايىتى كۆپ نەرسىلەر ئېلان قىلىنىپ، نەشر قىلىنىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن ھازىر ناھايىتى كۆپ ئۇيغۇر مەدەنىيىتى، تىلى، تارىخى بىلەن مۇناسىۋەتلىك نۇرغۇن تەتقىقات يەنە ئېلىپ بېرىلىۋاتىدۇ. مۇشۇنىڭ ئەمدى ئۇيغۇر مەدەنىيىتىنىڭكى تەرەققىياتىغا قانداق تۆھپىسى بولدى؟ ئەمدى بۇ تۈركىيەدىكى ئۇيغۇر تەتقىقاتى بىلەن شەرقىي تۈركىستاندىكى تەتقىقات ئوتتۇرىسىدا چوڭقۇر مۇناسىۋەت بار، ئورگانىك مۇناسىۋەت بار. بىر ئاز ئەۋۋەل دەپ ئۆتكەندەك، شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر تەتقىقاتىنىڭ ئاساسىي مەنبەسى مۇشۇ تۈركىيەدىكى نەشرىياتلار ئەمدى. بىر ئاز ئەۋۋەل ھەممىسىنى دەپ ئۆتتۈم. بۇ ئەسەرلەر بولمىغان بولسا، ئۇيغۇر تەتقىقاتىمۇ ھازىرقى سەۋىيەگە كېلەلمەيتتى. يەنە بىرسى، شەرقىي تۈركىستاندىكى تەتقىقاتلارمۇ ما تۈركىيەدىكى ئۇيغۇرشۇناس تەتقىقاتى، تۈركولوگىيە تەتقىقاتى ئۈچۈن ناھايىتى مۇھىم. بولۇپمۇ تۈركولوگىيە تەتقىقاتىنىڭكى چوڭقۇرلىشىشى، كۆپ يۆنىلىشلىك بولۇشى جەھەتتىن ئېلىپ ئېيتقاندا، شۇ شەرقىي تۈركىستاندىكى بۇ يېڭىدىن ئوتتۇرىغا چىقىۋاتقان ھۆججەتلەر، ماتېرىياللار، ماۋۇ ئارخېئولوگىيەلىك نېمىلەر، تېپىلمىلارمۇ ئىنتايىن مۇھىم بۇ جەھەتتە. شۇ يېڭى چىقىۋاتقان ماتېرىياللار ما تۈركىيەدىكى تۈركولوگىيەنىڭكى تەرەققىياتى ئۈچۈن مۇھىم. تۈركىيەدىكى ئۇيغۇرشۇناسلىق تەتقىقاتىنىڭكى تەرەققىياتى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرشۇناسلىق تەتقىقاتى ۋە تۈركولوگىيە تەتقىقاتىغا ناھايىتى چوڭ تەسىر كۆرسىتىدۇ. يەنى بۇلار ئوتتۇرىسىدىكى تەتقىق، نېمە ئەمدى، بىر-بىرى بىلەن ئۆزئارا تەسىر كۆرسىتىش مۇناسىۋىتىگە ئىگە. شۇڭا تۈركىيەدىكى ئۇيغۇرشۇناس تەتقىقاتنىڭ بىز بىلەن بىر قانداق مۇناسىۋىتى بار دېگەن ۋاقىتتا، تۈركىيەدىكى ئۇيغۇرشۇناس تەتقىقاتى بىزدىكى تەتقىقاتىمىزغا مۇھىم يول كۆرسىتىدىغان، يۆنىلىش كۆرسىتىپ بېرىدىغان مۇنداق بىر رولىمۇ بار. چۈنكى تۈركولوگىيە تەتقىقاتتا ھازىر تۈركولوگىيە ساھەسى بولۇپمۇ تۈركىيەگە مەركەزلىشىۋاتىدۇ. بۇرۇن مۇشۇ گېرمانىيە دېگەندەك، رۇسىيە دېگەندەك دۆلەتلەر ناھايىتى مۇھىمدى، تۈركولوگىيەنىڭكى مۇھىم مەركەزلىرى ئىدى. ھازىر بۇ مەركەزلەر ئاساسەن تۈركىيەگە يۆتكەلدى. ئەمما سوۋېتلار بىرلىكى، سوۋېتلار ئىتتىپاقى تارقىلىپ كەتكەندىن كېيىن، تۈركولوگىيە ئىلمى ھازىر تۈركىيەگە ۋە تۈرك دۇنياسىغا قاراپ يۈزلىنىپ، بارغانچە كۈچلىنىپ كېتىۋاتىدۇ. شۇڭا ھېلىقى بۇ ئۇيغۇرشۇناسلىق تەتقىقاتمۇ تۈركولوگىيەنىڭكى بىر تارمىقى بولۇش سۈپىتى بىلەن بۇنىڭدىن ھېلىقى مۇستەسنا قالالمايدۇ. شۇڭا ھېلىقى ھەممىسى بىر بىلەن مۇناسىۋەتلىك، تۈركىيەدىكى تەتقىقاتلار چوڭقۇرلاشسا، تەرەققىي قىلسا، بۇ ئەلۋەتتە ئۇيغۇر مەدەنىيىتىنىڭكى تەتقىقاتى ئۈچۈن ئىنتايىن پايدىلىق. ئۇيغۇر تەتقىقاتىنىڭكى ئۇيغۇرلار ئۈچۈن پايدىسى نېمە دېگەن ۋاقىتتا، ئۇيغۇرلارنىڭكى مىللىي كىملىكىنى ساقلاپ قېلىشىدا، ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ تىل، ئەدەبىيات، دىن دېگەندەك، مۇشۇ ھەم دىنىي ھەم مىللىي كىملىكىنىڭ ساقلاپ قېلىنىشىدا ئىنتايىن مۇھىم. مەدەنىيەت بولماي تۇرۇپ بىر مىللەتنى تەسەۋۋۇر قىلالمايسىز. شۇڭا ھېلىقى بۇلار تارىخىمىزدىكى نۇرغۇن ھېلىقى مۇھىم نۇقتىلارنى ئوتتۇرىغا چىقىرىپ، خەلقىمىزنى تەربىيەلەش رولىغا ئىگە، ياشلىرىمىزغا مىللىي ئاڭ ھېلىقى تۇيغۇسى بېرىش ئەھمىيىتى، رولى بار. شۇڭا بۇ مەدەنىيەت تەتقىقاتىغا، تىل، ئەدەبىيات، تارىخ ۋە بۇ تەتقىقاتلارغا سەل قارىغىلى بولمايدۇ. شۇڭا بۇ مەدەنىيەت دېمەك، بىر مىللەت دېمەك. مىللەت، مەدەنىيەت بولمىسا زاتەن مىللەت بولمايدۇ. شۇڭا بۇ ساھەدىكى تىرىشچانلىقىمىزنى داۋاملاشتۇرۇشىمىز لازىم دەپ ئويلايمەن. مەدەنىيەت تەتقىقاتى بىر مىللەتنىڭكى سىز دېگەنگە ئوخشاش، بۇندىن كېيىنكى تەرەققىيات ئۈچۈن ناھايىتى مۇھىم ئەمدى. ئەلۋەتتە، قەدىمكى ئۆتمۈشىنىمۇ تەتقىق قىلىپ بىلىشىمىز كېرەك. ئۆتمۈشىمىزنى بىلمىگەنلىكىمىز ئۈچۈن، ياخشى تونۇپ يېتەلمىگەنلىكىمىز ئۈچۈن بەلكى بەزى نەرسىلەرنى خاتا قىلغان بولۇشىمىز مۇمكىن. شۇڭا ئەمدى ھەم ئۆتمۈشنى ياخشى تەتقىق قىلىش، ياخشى بىلىش، ئۆتمۈشتە قەدىمدە بىزنىڭ قانداق بىر مىللەت ئىكەنلىكىمىزنى ياخشى تونۇش، ئەمدى ھازىرقى ۋەزىيەتتە بىزگە جەڭگىۋارلىق ئاتا قىلىدىغان، بىزگە ئۆزىمىزنىڭ تارىخىمىزدىن غۇرۇر ھېس قىلىشقا ئېھتىياجىمىز بار. ھەم شۇ جەھەتتىن، بۇندىن كېيىنكى كېلەچىكىمىز ئۈچۈن ھېلىقى بىر پروگرامما ياكى بىر ھېلىقى يول كۆرسىتىپ بېرىدىغان ئالاھىدىلىككە ئىگە. شۇنىڭ ئۈچۈن مەدەنىيەت تەتقىقاتلىرى بەك مۇھىم. ئەمدى بۇ مەدەنىيەت تەتقىقاتلىرىدا، بولۇپمۇ ئۇيغۇرشۇناسلىق تەتقىقاتىدا رادلوفقا ئوخشاش، فون گاباينغا ئوخشاش، ئۇنىڭدىن كېيىن ۋامبېرى، تومسون، مۈللەر، ئۇيغۇرىكانى تا 1902-يىللىرىدىن تارتىپ ژۇرنال چىقارغان، بۇلارنىمۇ تىلغا ئېلىشىمىز كېرەك. چۈنكى ئۇيغۇرشۇناسلىق تەتقىقاتىنىڭ ئاساسىنى قۇرغۇچىلار، بولۇپمۇ تۇرپان تېكىستلىرى، بۇددىست دەۋرىدىكى ئۇيغۇرشۇناسلىق بىلەن مۇناسىۋەتلىك ناھايىتى كۆپ تەتقىقاتلارنى ئېلىپ بارغان، بۇ ئۇيغۇرشۇناسلىقنىڭكى ئاساسىنى قۇرغان. تۈركىيەدىمۇ سىز دېگەنگە ئوخشاش ئەمدى غەربتە باشلىغان بۇ تەتقىقات ھازىر ئەمدى پۈتۈنلەي تۈركىيە تەرىپىدىن ئۆتكۈزۈۋېلىندى دېسەكمۇ بولىدۇ. ھازىر تۈركىيەدە نۇرغۇن ئۇيغۇرشۇناسلار، نۇرغۇن تۈركولوگلار، نۇرغۇن ئۇيغۇر تارىخىنى، تىلىنى تەتقىق قىلىۋاتقان، پەقەت تىل، تارىخ، فولكلور ئەمەس، سىز ئابىيام كۆرسەتتىڭىز. ئىجتىمائىي مۇناسىۋەتلەر، ئۇنىڭدىن كېيىن دىن بىلەن مۇناسىۋەتلىك، ئىقتىسادى بىلەن مۇناسىۋەتلىك، مائارىپى بىلەن مۇناسىۋەتلىك ساھەلەردىمۇ تەتقىقاتلار ئېلىپ بېرىلىۋاتىدۇ. بۇ ئەمدى ئىنساننى خۇشال قىلىدىغان تەرىپى. ئەمدى بۇ تەتقىقاتلارنىڭكى كەلگۈسىنى قانداق دەپ قارايسىز؟ ئەمدى ھازىر بىز تەرەپتە بىر ئۈزۈكچىلىك بولامدۇ؟ ھازىرقى بىزنىڭ ۋەزىيىتىمىز بىراز قىيىن. بىر ئۈزۈكچىلىك بولامدۇ ياكى؟ ياق، مېنىڭچە ھازىرقى ئەھۋالىمىز بىراز ئېغىر. سىياسىي ۋەزىيەت ناھايىتى ئېغىر. مۇشۇنداق بۇ سىياسىي ۋەزىيەت، سىياسىي سەۋەبلەر ئۇيغۇر تەتقىقاتىنىمۇ سەلبىي جەھەتتىن تەسىر قىلغان نەرسىلەر بۇلار. لېكىن مەن كەلگۈسىدىن يەنە ئۈمىد بار. چۈنكى تۈركولوگىيە ئاساسىدا ناھايىتى يېڭى، ياش تۈركولوگلىرىمىز، بىلىم ئادەملىرىمىز يېتىشىۋاتىدۇ. يېتىشتۈرۈۋاتىمىز، ئۇندا مەسىلە يوق. پەقەت شۇ ئۇيغۇن بىر سىياسىي شەرت-شارائىت يارىتىلغان ۋاقىتتا بىز ئۇيغۇر تەتقىقاتىنى يەنە تەرەققىي قىلدۇرالايمىز، چوڭقۇرلاشتۇرالايمىز. ئۇنىڭغا، ئۇنىڭ ئىمكانلىرى بار شۇ ئاندا. لېكىن سىياسىي قوشۇنلار ئىنتايىن مۇھىم ئەمدى. بۇ كەلگۈسىدە، بولۇپمۇ بىرازەن مەن كۆرسەتكەن بەزى ساھەلەر بار، ئۇلار ناھايىتى ئېغىر سالماقنى ئىگىلىگەن ساھەلەر بار، بىردە بوش قالغان ساھەلەر بار. ئەگەر بىز مانا بوش قالغان ساھەلەرنى تولدۇرالىساق بۇ ئارىدا، بىز كەلگۈسىدە ئۇيغۇرشۇناس تەتقىقاتىغا ناھايىتى ئۈمىد ئېتىبار بىلەن قارالايمىز. بولۇپمۇ بوش ساھە ۋاقىتتا، بوش قالغان ساھە ۋاقىتتا مۇشۇ دىن تەتقىقاتى، ئىقتىساد تارىخىمىز، دىن تارىخىمىز، ئۇنىڭدىن كېيىن شۇ مائارىپ، بۇلاردىكى، بۇ ساھەلەردىكى تەتقىقاتلارمۇ ئىنتايىن مۇھىم، لېكىن ھازىر ۋاقىتتا، بىراز ئەۋۋەل كۆرگەندەك، بوش ساھەلەر بۇلار. يەنە بىز ئەڭ مۇھىم ساھەلەرنىڭ بىرى مۇشۇ پەلسەپە. پەلسەپە ئىنتايىن مۇھىم بىر نەرسە. نۇرغۇن كىشىلىرىمىز تۈركىيەدىمۇ شۇنداق، پەلسەپە دېسە بەك ئېتىبار بەرمەيدىغان كىشىلەر يامان كۆپ. لېكىن پەلسەپە ناھايىتى مۇھىم بىر نەرسە. غەربنىڭكى تەرەققىياتىدا بۇ پەلسەپىنىڭ رولى ناھايىتى چوڭ. ناھايىتى ھازىر پۈتۈن دۇنيا بويىچە تونۇلغان پەيلاسوپلارنىڭ كۆپ بىر قىسمى مۇشۇ غەربنىڭكى ئەمدى. ما يۇنانلىق، غەربلىك پەيلاسوپلار. بىزدىمۇ مۇشۇنداق پەيلاسوپلارنىڭ چىقىشى لازىمدى. لېكىن بۇ بىزدە چوق كۆپ ئەمەس. كۆپ ئەمەس، لېكىن نېمە ئۈچۈن كۆپ ئەمەس دېگەن ۋاقىتتا تەتقىق قىلىنمىغان بىر ساھە بۇ. پەلسەپە، مۇشۇ بۇددىزم، مەسىلەن، بۇددىزم دىنى، بۇددىزم دىنى پەلسەپە بىلەن مۇناسىۋەتلىك بىر دىن. لېكىن بىز مۇشۇ ئۇيغۇرشۇناس، ئۇيغۇر تەتقىقاتى بىلەن شۇغۇللىنىۋاتقان ئىلمىي خادىملار ئىچىدە قانچە كىشى بۇددىزم بىلەن، بۇددىزم تەتقىقاتى بىلەن شۇغۇللىنىدۇ دېسىڭىز، مەن كۆپ بىلمەيمەن. بەلكى قەدىمكى تىل ساھەسى بويىچە تەتقىقات قىلىۋاتقان كىشىلەر بار. يەنى بۇددىست مەتنلىرى، تېكىستلىرى ئۈستىدە تەتقىقات ئېلىپ بېرىۋاتقان كىشىلىرىمىز بار. لېكىن بۇددىزم دىنى ئۈستىدە ئېلىپ بېرىۋاتقان تەتقىقاتلار يېتەرلىك ئەمەس. مەن كۆپ بىلمەيدىكەن بۇ ساھەدە ئىشلەۋاتقان كىشىلەرنى. بۇ ئىنتايىن مۇھىم. بۇ دىنلەر، بۇ مانىخېيىزممۇ شۇنداق، بۇددىزممۇ شۇنداق، بۇ دىنلەر ناھايىتى مۇھىم. بۇلار، بۇ ساھەلەرنىمۇ ناھايىتى چوڭقۇر تەتقىقات قىلىش، تەتقىق قىلىشىمىز لازىم. ماۋۇ ئىلمىي مېتودولوگىيە بويىچە ئەگەر بۇ دىنلەرنى تەتقىق قىلسىڭىز، ناھايىتى چوڭقۇر پەلسەپىۋى چۈشەنچىلەر، پىكىرلەر ئوتتۇرىغا چىقىدۇ. لېكىن مالىسەپ مۇشۇ پەلسەپە ساھەمىز ناھايىتى بوش بىزنىڭكى. بۇ بوشلۇقنى تولدۇرۇشىمىز لازىم. مۇمكىن بولسا، مەسىلەن، ياشلىرىمىزنى پەلسەپە ساھەسىگىمۇ بىراز تەشۋىق قىلىشىمىز لازىم دەپ قارايمەن. بۇ پەلسەپە بولماي تۇرۇپ، بۇ جەمئىيەتنىڭ ھېلىقى تەرەققىي قىلىشى، تەپەككۇر تەرەققىياتىنىڭكى بولۇشى بىراز تەس. چۈنكى پەلسەپە پۈتۈن شەيئىلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنى، شەيئىلەرنىڭكى تەبىئىتىنى، مەسىلەن، تەڭرى، دۇنيا، ئىنسان ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنى ئىزاھلايدىغان، تەتقىق قىلىدىغان ۋە بۇلارغا بىر چۈشەنچە بېرىدىغان بىر مودېل بىلەن تەمىنلەيدۇ. شۇڭا بۇ پەلسەپە ئىنتايىن مۇھىم، سەل قاراشقا بولمايدىغان ساھەلەرنىڭ بىرى. لېكىن بىزنىڭكى بۇ پەلسەپە ساھەسىدىكى ئاجىزلىقىمىز، ئەپسۇسكى، مۇشۇ بىزنىڭ ئىلمىي تەتقىقاتىمىزدىمۇ كۆپ نېمىسى بار، سەلبىي نېمىسى بار ئەمدى. چۈنكى غەربلەرنىڭكى تەتقىقاتىغا قارىسىڭىز، شۇنداق چوڭقۇر، شۇنداق، نېمە دەيمىز، ئەتراپلىق بولدى. ناھايىتى قايىل قىلارلىق، يامان كۈچلۈك، مەنتىقىلىق كۈچلۈك. بۇنىڭ سەۋەبى نېمە دېگەن ۋاقىتتا، پەلسەپە تەربىيەسىدىن ئۆتكەنلىكى ئۈچۈن شۇنداق. تۈركىيەدە بۇ پەلسەپە پەقەت ماۋۇ ئوتتۇرا مەكتەپلەردە ئۆتكۈزۈلىدىكەن، ماۋۇ نېمىدە، ئۇنىۋېرسىتېتقا چىققان ۋاقىتتا بۇ پەلسەپە نېمىسى كۆپ ئەمەس، دەرسلەر كۆپ ئەمەس. پەقەت پەلسەپە بۆلۈملىرىدە ئۆتۈلىدۇ بۇ دەرس. باشقا بۆلۈملەردە كۆپ ئەمەس ئەمدى. مېنىڭچە، پۈتۈن ساھەلەرگە، شۇ ئەدەبىيات، تىل، تارىخ، پۈتۈن بۇ ساھەلەردىمۇ مۇشۇ پەلسەپە دەرسىنىڭ ئۆتۈلۈشى لازىم. ئۇيغۇرلارغا قارىسىڭىز، ئۇيغۇرلار مۇشۇ ھازىرغىچە بىر غەرب پەلسەپىسىدىن بىر خەۋەرسىز، بىخەۋەر. نېمە ئۈچۈن دېسىڭىز، بىزنىڭ بۇ شەرقىي تۈركىستاندا پەلسەپە دېگەن ۋاقىتتا ئاساسەن ماركس پەلسەپىسى ئۆتۈلىدۇ. بىز شۇ ئوتتۇرا مەكتەپ نېمىدە، تولۇق ئوتتۇرا مەكتەپ ۋە ئۇنىۋېرسىتېتتىمۇ شۇ ماركس پەلسەپىسىنى ئوقۇغان. ئەمما غەرب پەلسەپىسىنى ھەققىدە بىر كۆپ نېمىمىز يوق، مەلۇماتىمىز يوق. شۇڭا بۇ پەلسەپە ساھەسى ئىنتايىن مۇھىم دەپ قارايمەن. بۇ جەھەتتىكى بوشلۇقلارنىمۇ بىر ئان ئەۋۋەل تولدۇرۇش لازىم دەپ قارايمەن. يا، شۇنداق، كەلگۈسىدە مەن ئۈمىدۋارمەن. ئەگەر سىياسىي قوشۇنلار، شارائىتلار ئەگەر ئوتتۇرىغا چىققان ۋاقىتتا ئۇ تەتقىقاتچىلىرىمىز ئارىدىكى بوشلۇقنى تولدۇرالايدۇ ئەمدى. چۈنكى يېتىشكەن تەتقىقاتچىلىرىمىز بار. غەربنىڭكى، مودېرن دۇنيانىڭ ئىلمىي مېتودولوگىيەسىنى ئۆگەنگەن، نەزەرىيە ئاساسىغا ئىگە نۇرغۇن ياش تەتقىقاتچىلىرىمىز يېتىشىۋاتىدۇ. بۇلار ئەگەر كەلگۈسىدە ۋەتىنىمىز ئازاد بولغان ۋاقتىدا، مۇستەقىل بولغان ۋاقتىمىزدا بىر زور بىر قوشۇندەك بېرىپ، ئۇ يەردە تەتقىقات ئىشلىرىنى قانات يايدۇرالايمىز دەپ ئويلايمەن. ناھايىتى توغرا. پەلسەپە بۇ بۇددىزم دۆنەمىندە، 9-ئەسىردىن باشلاپ ناھايىتى تەرەققىي قىلغانىكەن بۇ ئۇيغۇرلاردا. چۈنكى ئەگەر ئۇنداق تەرەققىي قىلمىغان بولسا، بۇ سىز دەپ ئۆتتىڭىز، بۇددىزم ئەمدى بىر پەلسەپە دىنى دەپ. پۈتۈن مۇشۇ بۇددىزمنىڭكى ناھايىتى چوڭ ھەجىملىك ئاشۇ دىن كىتابلىرىنىڭ ھەممىسىنى دېگۈدەك تەرجىمە قىلالىغان. تىل شۇنىڭغا يەتكەن. تىل ئۇنىڭغا يەتتى دېگەن گەپ، ئىنسانلار تەپەككۇر قىلدى، ئويلاندى دېگەن گەپ. ئەمدى بۇ پەلسەپە دېگەن ئىنسانلارنىڭ پىكىر ئىشلەپ چىقىرىدىغان بىر نېمە، بىر ساھەغۇ، پىكىر، يېڭى-يېڭى پىكىرلەرنى ئوتتۇرىغا قويىدىغان بىر ساھە. مېتود ئىلمىنى ئۆگىتىدىغان بىر ساھە. ئەمدى مۇشۇ جەھەتتىن بىزنىڭ ھەقىقەتەن كامچىلىقىمىز بار. نۇرغۇن پەرقلىق كۆز قاراشلار بولۇشى كېرەك، نۇرغۇن پەرقلىق تالاش-تارتىشلار بولۇشى كېرەك. بىز ئۇنى قىلالماستىن، ھېلىقى ئۆزىمىز، گەرچە ھازىر ئەمدى بىراز گۇرۇپپىلارغا ئايرىلىپ كەتتۇق، ئەمما بۇ گۇرۇپپىلار ئارىسىدا مۇشۇ سىز دېگەن ئوخشاش مەلۇم سەۋىيەدە بىر تالاش-تارتىش بولۇشى كېرەك. شۇ بولمايۋاتىدۇ بىزدىچۇ ئەمدى. مەنمۇ سىز دېگەنگە ئوخشاش ئۈمىد بار. چوقۇم ھەر بىر گۇرۇپ ياكى ھەر بىر ياشلىرىمىز، ھەر بىر مەن ئۇيغۇر دېگەن كىشى ھەم ھازىر ئەمدى ھەممىمىز ۋەتىنىمىزنىڭ تەقدىرىگە كۆڭۈل بۆلۈۋاتىمىز. ھەم ئۇنىڭغا كۆڭۈل بۆلۈشىمىز كېرەك، ھەم ئۆزىمىزنى يېتىشتۈرۈش ئۈچۈن قولىمىزدىن كېلىشىچە يەنە تىرىشىشىمىز كېرەك. ئۇنىڭدىن كېيىن ناھايىتى سەۋىيەلىك تالاش-تارتىشلار بولۇپ، ئۇنىڭدىن كېيىن پەلسەپىگە ئەھمىيەت بېرىپ ياكى يېڭى-يېڭى پىكىرلەرنى ئوتتۇرىغا قويۇپ، ئۆتمۈشتىكى، كەچمىشتىكى بىزنىڭكى ئاتا-بوۋىلىرىمىزغا ئوخشاش يەنە ئىلىم-پەننىڭكى چوققىلىرىغا چىقىپ، شۇنداق ياشارمىز دەپ ئۈمىد قىلىمەن. ئەمدى ۋاقىت مۇناسىۋىتى بىلەن، مالۇم، 1 سائەتتىن ئېشىپ كەتتى. ئەمدى ئاخىرقى سۆزىڭىزنى ئالسام سىزدىن. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. بۇ ئۇيغۇرشۇناس تەتقىقاتى، تۈركولوگىيە تەتقىقاتى ئىنتايىن مۇھىم بىر ساھە. مەن بۇ ياشلىرىمىزنى مۇشۇ ساھەگە دەۋەت قىلىمەن ۋە بۇ ساھەدە تەتقىقات ئېلىپ بېرىشنى تەشەببۇس قىلىمەن. مەن كەلگۈسىگە بولغان ئۈمىد، كەلگۈسىدىن ناھايىتى ئۈمىدۋارمەن. ئەلۋەتتە، بۇ بىزنىڭكى تىرىشچانلىقىمىزغا باغلىق. كەلگۈسىدە خەلقىمىز مۇستەقىل بولغان ۋاقىتتا، ۋەتىنىمىز ئازاد بولغان ۋاقتىدا، ئاشۇنداق بىر زامان كېلىدۇكى، ئاشۇ يېڭى كېلىدىغان، ئاشۇ يېڭى زامانغا، دەۋرگە ئۆزىمىزنى تەييار قىلىشىمىز لازىم. ھازىر چەت ئەللەردە ناھايىتى ياخشى پۇرسەتلەر بار، ئىمكانلار بار. ياشلىرىمىز پۈتۈن كۈچى بىلەن، پىداكارلىق بىلەن مۇشۇ ئۆزىنى كەلگۈسىگە تەييارلىشى لازىم دەپ قارايمەن. چۈنكى ئەگەر بىز بۇنى قىلمىساق، مەدەنىيىتىمىزنى تەتقىق قىلمىساق، تەپەككۇرىمىزنى ئەگەر تەرەققىي قىلدۇرالمىساق، كەلگۈسىدە مۇستەقىل بولغان تەقدىردىمۇ كۆپ ئىلگىرىلىيەلمەيمىز. شۇڭا بۇ ھازىرقى چەت ئەلدە ئوقۇۋاتقان، ياشاۋاتقان ياشلىرىمىز بۇ نۇقتىنى ياخشى چۈشىنىشى لازىم. ناھايىتى ياخشى ئىمكان ۋە پۇرسەتلەر بار. چەت ئەللەردە، مەيلى تۈركىيەدە بولسۇن، مەيلى ياۋروپادا بولسۇن، مەيلى ئامېرىكىدا بولسۇن، ھەممە يەردە ناھايىتى ياخشى پۇرسەت ۋە ئىمكانلار بار. بۇلارنى ھەر بىر ئۇيغۇر كەلگۈسى ئۈچۈن ئۆزىنى تەييار قىلىشى لازىم، يېتىشتۈرۈشى لازىم. بۇ بىر مىللىي ۋەزىپە، مىللىي بۇرچ دەپ قارايمەن. بۇنىڭغا سەل قاراشقا بولمايدۇ. بۈگۈن بىزنى بۇ يەردە كۆرگەن، تىڭشىغان، ئاڭلىغان قېرىنداشلىرىمىزغا مەن بۇ يەردىن رەھمەت ئېيتىمەن. مەنمۇ كۆپ رەھمەت ئېيتىمەن، ۋاقىت چىقىرىپ بۇ پروگراممىغا قاتناشتىڭىز. ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى باشقانى بولۇش سۈپىتىڭىز بىلەن بىزنىڭ ياشلارغا ھېلىقى بېرىدىغان تەربىيەلىرىڭىزنى سىز ناھايىتى ياخشى سۆزلىدىڭىز. ئەمدى بىزنىڭ ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى مەقسىتىمۇ شۇ ياشلارنى تەربىيەلەش ئۈچۈن تۆھپە قوشۇش، قولىمىزدىن كېلىشىچە قىلىش، ئىمكانىيەتلەر يار بەرگەن شارائىت ئاستىدا قولىمىزدىن كېلىشىچە تىرىشىش. ئەمدى تۈركىيە ئۇيغۇرشۇناسلىرى بېسىم ئاتالاي، رېشىت رەھمەتى ئارات، تالات تېكىن، شىناسى تېكىنگە ئوخشاش دۇئايەن مۇشۇنداق ئۇستازلىرىمىزغا بۇ يەردە رەھمەت ئېيتىمەن مەن. يەنى ئىسمى تىلغا ئېلىنمىغان نۇرغۇن تەتقىقاتچىلىرىمىز بار، تۈركىيەدىكى ئوغۇز تۈركلىرىمۇ تىرىشىۋاتىدۇ. پۈتۈن ئۇنىۋېرسىتېتلاردا ئۇيغۇرچە دەرسلىرى، قەدىمكى ئۇيغۇرچە دەرسلىرى، ئەمدى كېيىنكى ۋاقىتلاردا ھازىرقى زامان ئۇيغۇرچە دەرسلىرىمۇ ئۆتۈلۈۋاتىدۇ. ئەمدى بۇ بىز ئۈچۈن ناھايىتى ياخشى بىر پۇرسەت، ئۇيغۇر تىلىنىڭ، ئۇيغۇر مەدەنىيىتىنىڭ، ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەتلىك بۇ تەتقىقاتلارنىڭ ئۈزۈلۈپ قالمايدىغانلىقىنىڭ بىر ئىپادىسى بۇلارنىڭ ھەممىسى. مەن ئەمدى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمەن پروگراممىنى. بۈگۈن بىراز كەچ باشلىدۇق. بەزى تېخنىكىلىق سەۋەبلەر تۈپەيلىدىن. بۇنىڭ ئۈچۈن كەچۈرۈم سورايمەن. بىز بىلەن بىللە بولغان، بىزنى تىڭشىغان، پىكىر بايان قىلغان ھەممىڭلارغا كۆپ رەھمەت ئېيتىمەن. يەنە بىر يەكشەنبە كۈنى، خۇدايىم بۇيرۇسا، ئۇيغۇر مەدەنىيىتى بىلەن مۇناسىۋەتلىك بىر تېما بىلەن سىلەرنىڭ قارشىڭلاردا، ھۇزۇرۇڭلاردا بولۇشقا تىرىشىمەن. سىزگە كۆپ رەھمەت، تەكرار مۇئەللىم. رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. خۇدايىمغا ئامانەت. خۇدايىمغا ئامانەت. خوش، خوش.